أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تۆتىنچى سۈرە، نىسا. مەدىنىدە نازىل بولغان، 177 ئايەت. ناھايىتى شەپقەتلىك، مېھرىبان ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. ئى ئىنسانلار! سىلەرنى بىز ئىنساندىن، يەنى ئادەم ئەلەيھىسسالامدىن ياراتقان، شۇ ئىنساندىن، يەنى ئۆز جىنسىدىن ئۇنىڭ جۈپتىنى، يەنى ھەۋۋانى ياراتقان ۋە ئۇلاردىن، يەنى ئادەم بىلەن ھەۋۋادىن نۇرغۇن ئەر-ئاياللارنى ياراتقان پەرۋەردىگارىڭلاردىن قورقۇڭلار. بىر-بىرىڭلاردىن نەرسە سورىغاندا نامى بىلەن سورايدىغان ئاللاھتىن قورقۇڭلار. سىلە رەھىمنى ئۈزۈپ قويۇشتىن ساقلىنىڭلار. ئاللا ھەقىقەتەن سىلەرنى كۆزىتىپ تۇرغۇچىدۇر. يېتىملارنىڭ مال-مۈلكىنى ئۇلار بالاغەتكە يەتكەن چاغدا بېرىڭلار. ياخشىسىنى ناچارغا، يەنى ئۇلارنىڭ ماللىرىنىڭ ياخشىسىنى ئۆزلىرىڭلارنىڭ ماللىرىنىڭ ناچىرىغا تېگىشىۋالماڭلار. ئۇلارنىڭ مال-مۈلكىنى ئۆزۈڭلارنىڭ مال-مۈلكىگە قوشۇپ يەۋالماڭلار. بۇ ھەقىقەتەن چوڭ گۇناھتۇر. ئەگەر يېتىم قىزلارغا ئۆيلىنىپ ئادىل مۇئامىلە قىلالماسلىقىڭلاردىن قورقساڭلار، ئۇنى تەرك ئېتىپ، ئۆزۈڭلار ياقتۇرىدىغان باشقا ئاياللاردىن ئىككىنى، ئۈچنى ۋە تۆتنى ئېلىشىڭلارغا بولىدۇ. ئەگەر ئۇلارنىڭ ئارىسىدا ئادىل بولالماسلىقىڭلاردىن قورقساڭلار، بىر خوتۇن بىلەن ياكى قول ئاستىڭلاردىكى چۆرىلەر بىلەن كۇپايىلىنىڭلار. بىر خوتۇن بىلەن كۇپايىلىنىش زۇلۇم قىلماسلىققا ئەڭ يېقىندۇر. ئاياللارغا ئۇلارنىڭ مەھرلىرىنى خۇشاللىق بىلەن سوۋغا قىلىپ بېرىڭلار. ئەگەر ئۇلار ئۇنىڭدىن بىر قىسمىنى سىلەرگە ئۆتۈنۈپ بەرسە، ئۇنى مەززىلىك، سىڭىشلىك، يەنى پاك ھالال بىلىپ يەڭلار. ئاللا تىرىكچىلىكىڭلارنىڭ ئاساسى قىلغان ماللىرىڭلارنى ئەخمەقلەرگە تۇتقۇزۇپ قويماڭلار. ئۇلارنى يېمەك-ئىچمەك، كىيىم-كېچەكلەر بىلەن تەمىنلەڭلار، ئۇلارغا چىرايلىق سۆز قىلىڭلار. يېتىملەرنى نىكاھلىنىش يېشىغا يەتكەنگە قەدەر سىناپ تۇرۇڭلار. ئۇلاردا ماللىرىنى باشقۇرالايدىغان ھالەتنى بايقىساڭلار، ئۇلارغا مال-مۈلكىنى تاپشۇرۇپ بېرىڭلار. ئۇلارنىڭ چوڭ بولۇپ قېلىشىدىن قورقۇپ، مال-مۈلكىنى بۇزۇپ چېچىپ يەۋالماڭلار. يېتىمگە ۋەسىي بولغانلاردىن كىمكى باي بولسا، ۋەسىي بولغانلىق ھەققى ئۈچۈن يېتىمنىڭ مال-مۈلكىنى يېيىشتىن ئۆزىنى ساقلىسۇن. سىلەردىن كىمكى يوقسۇل بولسا، ئۇ ئۆز ئەمگىكىنىڭ ھەققى ئۈچۈن مۇۋاپىق رەۋىشتە يېسۇن. ئۇلارنىڭ مال-مۈلكىنى تاپشۇرۇپ بېرىدىغان چاغدا باشقىلارنى گۇۋاھ قىلىپ قويۇڭلار. ئاللا ھېساب ئېلىشقا يېتەرلىكتۇر. ئاتا-ئانىسى ۋە تۇغقانلىرى قالدۇرغان مىراسقا، يەنى مېيىتنىڭ تەرىكىسىدە ئەرلەرنىڭ ھەسسىسى بار. ئاتا-ئانىسى ۋە تۇغقانلىرى قالدۇرغان مىراستا ئاياللارنىڭمۇ ھەسسىسى بار. مەيلى ئۇ يەنى تەرىكە ئاز بولسۇن ياكى كۆپ بولسۇن، ھەر ئادەم ئاللانىڭ ئادىل شەرىئىتىدە بەلگىلەنگەن ھەسسىسىنى ئالىدۇ. تەقسىمات ۋاقتىدا ۋارىس ئەمەس تۇغقانلار، تۇغقان ئەمەس يېتىملەر ۋە مىسكىنلەر ھازىر بولسا، ئۇلارغا بۇنىڭدىن، يەنى تەرىكىدىن ئۇلارنىڭ كۆڭلىنى ئېلىش ئۈچۈن بىر ئاز نەرسە بېرىڭلار. ئۇلارغا چىرايلىق سۆز قىلىڭلار. يەنى مىراسخورلارنىڭ مېلى بىزنىڭ ئەمەس دېگەنگە ئوخشاش ئۆزرىنى ئېيتىڭلار. كىمكى ئۆزلىرىدىن قېپىپ قالىدىغان كىچىك بالىلىرى بولۇپ، ئۇلاردىن قانداق ئەندىشە قىلىدىغان بولسا، باشقىلارنىڭ قېپىپ قالغان كىچىك بالىلىرى ئۈچۈنمۇ شۇنداق ئەندىشە قىلسۇن. يېتىملەرنىڭ ئىشىدا ئاللاھتىن قورقسۇن ۋە توغرا سۆزنى ئېيتسۇن. زۇلۇم قىلىپ يېتىملارنىڭ مال-مۈلكىنى ناھەق يەۋالىدىغانلار، شۈبھىسىزكى، قورسىقىغا قىيامەت كۈنى يېنىپ تۇرغان ئوتنى يەۋالغان بولىدۇ. ئۇلار يېنىپ تۇرغان ئوتقا، يەنى دوزاخقا كىرىدۇ. ئاللا بالىلىرىڭلارغا تېگىدىغان مىراس ھەققىدە تەۋسىيە قىلىدۇكى، بىر ئەرگە ئىككى ئايالنىڭ ھەسسىسى تېگىدۇ. ئەگەر مېيىتنىڭ قىزى ئىككى ياكى ئۇنىڭدىن كۆپ بولسا، ئۇ چاغدا ئۇلارغا مىراسنىڭ ئۈچتىن ئىككى ھەسسىسى تېگىدۇ. ئەگەر ۋارىس بىرلا قىز بولىدىغان بولسا، ئۇنىڭغا مىراسنىڭ يېرىمى تېگىدۇ. ئەگەر مېيىتنىڭ بالىلىرى بولسا، بۇ چاغدا ئۇنىڭ ئاتا-ئانىسىنىڭ ھەر بىرىگە مىراسنىڭ ئالتىدىن بىرى تېگىدۇ. ئەگەر ئۇنىڭ بالىلىرى بولماي، مىراسقا پەقەت ئۇنىڭ ئاتا-ئانىسى ۋارىسلىق قىلىدىغان بولسا، بۇ چاغدا ئۇنىڭ ئانىسىغا مىراسنىڭ ئۈچتىن بىرى تېگىدۇ. قالغىنى ئاتىسىغا تېگىدۇ. ئەگەر مېيىتنىڭ ئاتا-ئانىسىدىن باشقا يەنە قېرىنداشلىرى بولسا، ئانىسىغا مىراسنىڭ ئالتىدىن بىرى تېگىدۇ. قالغىنىنى ئاتىسى ئالىدۇ. بۇ تەقسىمات مېيىتنىڭ ۋەسىيىتى ئورۇنلانغان ۋە قەرزى تۆلىنىپ بولغاندىن كېيىن ئېلىپ بېرىلىدۇ. ئاتا-ئانىلار ۋە بالىلىرىڭلاردىن، يەنى بۇ ئىككىسىدىن قايسىسىنىڭ مەنپەئەت جەھەتتىن ئۆزۈڭلارغا ئەڭ يېقىن ئىكەنلىكىنى بىلمەيسىلەر. بۇلار ئاللا تەرىپىدىن بېكىتىلگەن بەلگىلىمىدۇر. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچى، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر ئاياللىرىڭلارنىڭ بالىلىرى بولمىسا، بۇ چاغدا ئۇلار قالدۇرغان مىراسنىڭ يېرىمى، ئى ئەرلەر، سىلەرگە تېگىدۇ. ئەگەر ئۇلارنىڭ بالىلىرى بولسا، ئۇلار قالدۇرغان مىراسنىڭ تۆتتىن بىرى سىلەرگە تېگىدۇ. بۇ تەقسىمات مېيىتنىڭ ۋەسىيىتى ئورۇنلانغان ياكى مېيىتنىڭ قەرزى تۆلىنىپ بولغاندىن كېيىن ئېلىپ بېرىلىدۇ. ئەگەر سىلەرنىڭ بالىلىرىڭلار بولمىسا، بۇ چاغدا ئاياللىرىڭلارغا سىلەر قالدۇرغان مىراسنىڭ تۆتتىن بىرى تېگىدۇ. ئەگەر سىلەرنىڭ بالىلىرىڭلار بولسا، بۇ چاغدا ئاياللىرىڭلارغا سىلەر قالدۇرغان مىراستىن سەككىزدىن بىرى تېگىدۇ. بۇ تەقسىمات مېيىتنىڭ ۋەسىيىتى ئورۇنلانغان ياكى قەرزى تۆلىنىپ بولغاندىن كېيىن ئېلىپ بېرىلىدۇ. ئەگەر مىراس قالدۇرغۇچى ئاتا-ئانىسىز، بالىسىز ئەر ياكى ئايال بولۇپ، ئۇنىڭ پەقەت ئانا بىر قېرىندىشى ۋە ئانا بىر ھەمشىرە بولسا، ئۇلارنىڭ ھەر بىرىگە مىراسنىڭ ئالتىدىن بىرى تېگىدۇ. ئەگەر مىراس قالدۇرغۇچىنىڭ، يەنى مىراس قالدۇرغۇچى مېيىتنىڭ ئانا بىر، ئاتا باشقا قېرىنداشلىرى ۋە ھەمشىرىلىرى بۇنىڭدىن، يەنى بىردىن كۆپ بولسا، ئۇ چاغدا مىراسنىڭ ئۈچتىن بىرى ئۇلارنىڭ ئارىسىدا ئورتاق تەقسىم قىلىنىدۇ. بۇ تەقسىمات مېيىتنىڭ ۋەسىيىتى ئورۇنلانغان ياكى قەرزى تۆلىنىپ بولغاندىن كېيىن ئېلىپ بېرىلىدۇ. مىراس قالدۇرغۇچى ئادەمنىڭ ۋەسىيىتى ۋارىسلارغا زىيان يەتكۈزمەيدىغان بولۇشى شەرت. ئۇ ئاللا تەرىپىدىن قىلىنغان ۋەسىيەتتۇر. ئاللا ھەممىنى بىلگۈچىدۇر، ھەلىمدۇر، يەنى ئەمرىگە خىلاپلىق قىلغۇچىلارنى جازالاشقا ئالدىراپ كەتمەيدۇ. ئەنە شۇلار، يەنى ئاللا بەندىلىرىنىڭ ئەمەل قىلىشى ئۈچۈن بەلگىلەپ بەرگەن يۇقىرىدىكى ئەھكاملار ئاللاھنىڭ قانۇنىدۇر. كىمكى ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبىرىگە ئىتائەت قىلىدىكەن، ئاللاھ ئۇنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىدۇ. ئۇ ئۇ يەردە مەڭگۈ قالىدۇ. بۇ چوڭ مۇۋەپپەقىيەت قازىنىشتۇر. كىمكى ئاللاھقا ۋە پەيغەمبىرىگە ئاسىيلىق قىلىپ، ئاللاھنىڭ قانۇنلىرىنىڭ سىرتىغا چىقىپ كېتىدىكەن، ئاللا ئۇنى دوزاخقا كىرگۈزىدۇ. ئۇ دوزاختا مەڭگۈ قالىدۇ. خورلىغۇچى ئازابقا دۇچار بولىدۇ. ئاياللىرىڭلاردىن پاھىشە قىلغانلارنى ئىسپاتلاش ئۈچۈن ئاراڭلاردىن تۆت گۇۋاھچى كەلتۈرۈڭلار. ئەگەر ئۇلار گۇۋاھلىق بەرسە، يەنى ئۇلار گۇۋاھلىق بېرىپ، ئايالنىڭ جىنايىتىنى ئىسپاتلىسا ياكى ئاياللىرىڭلار ۋاپات بولغانغا ياكى ئاللاھ ئۇلارغا بىر چىقىش يولى بەرگەنگە قەدەر ئۇلارنى ئۆيدە تۇتۇڭلار. ئاراڭلاردا ئىككى كىشى پاھىشە قىلسا، ئۇلارنى ئەيىبلەڭلار. ئەگەر ئۇلار تەۋبە قىلىپ تۈزەلسە، ئۇلارنى كەچۈرۈڭلار. ئاللا تەۋبىنى بەكمۇ قوبۇل قىلغۇچىدۇر، تولىمۇ مېھرىباندۇر. ئاللا قوبۇل قىلىشنى ۋەدە قىلغان تەۋبە، يامانلىقنى نادانلىقتىن قىپ سېلىپ، ئاندىن ئۇزۇنغا قالماي تەۋبە قىلغانلارنىڭ تەۋبىسىدۇر. ئاللا ئەنە شۇلارنىڭ تەۋبىسىنى قوبۇل قىلىدۇ. ئاللا ھەممىنى بىلىپ تۇرغۇچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. داۋاملىق يامان ئىشلارنى قىلىپ بېشىغا ئۆلۈم كەلگەن چاغدا، «ئەمدى تەۋبە قىلدىم» دېگۈچىلەرنىڭ تەۋبىسى ۋە كاپىر پېتى ئۆلگەنلەرنىڭ تەۋبىسى، يەنى ئۆلۈم ئالدىدا ئىمان ئېيتتىم دېگۈچىلەرنىڭ ئىمانى قوبۇل قىلىنمايدۇ. ئەنە شۇلارغا قاتتىق ئازاب تەييارلىدۇق. ئەي مۆمىنلەر! ئاياللارغا زورلۇق قىلىپ، ئۇلارنى مىراس قىلىپ ئالماق، يەنى بىر ئادەمنىڭ قولىدىن يەنە بىر ئادەمنىڭ قولىغا ئۆتۈپ تۇرىدىغان مال ئورنىدا قىلىۋالماق سىلەرگە دۇرۇس بولمايدۇ. ئۇلار ئوپئوچۇق بىر پاھىشە ئىشنى قىلمىغان ھالەتتە، سىلەر ئۇلارغا بەرگەن مەھرىدىن بىر قىسمىنى يۆلىۋېلىش ئۈچۈن ئۇلارغا بېسىم ئىشلەتمەڭلار. ئۇلار بىلەن چىرايلىقچە تىرىكچىلىك قىلىڭلار. ئەگەر ئۇلارنى ياقتۇرمىساڭلار، سەبرى قىلىڭلار. چۈنكى سىلەر ياقتۇرمايدىغان بىر ئىشتا ئاللاھ كۆپ خەيرىيەتلەرنى پەيدا قىلىشى مۇمكىن. ئەگەر بىر خوتۇننى قويۇۋېتىپ، ئورنىغا يەنە بىر خوتۇننى ئالماقچى بولساڭلار، قويۇۋەتمەكچى بولغان خوتۇنغا مەھرى قىلىپ كۆپ مال بەرگەن بولساڭلارمۇ، ئۇنىڭدىن ھېچ نەرسىنى قايتۇرۇۋالماڭلار. ئۇنى ئايالغا قارا چاپلاپ ۋە ئوچۇق زۇلۇم قىلىپ ئالامسىلەر؟ ئۆزئارا خىلۋەتتە بولۇشقان تۇرساڭلار ۋە ئاياللار سىلەردىن نىكاھ ئەقدىسىدىن ئىبارەت مۇستەھكەم ئەھدى ئالغان تۇرسا، ئۇنى قانداقمۇ قايتۇرۇۋالىسىلەر؟ ئاتىلىرىڭلار ئالغان ئاياللارنى ئالماڭلار. لېكىن بۇنىڭدىن ئىلگىرى ئالغان بولساڭلار ئەپۇ قىلىنىدۇ. بۇ ھەقىقەتەن يامان ئىشتۇر. ئۆچ كۆرۈلىدىغان قىلىقتۇر. بۇ نېمىدېگەن يامان ئادەت؟ سىلەرگە ئانىلىرىڭلارنى، قىزلىرىڭلارنى، ھەمشىرەڭلارنى، ئاتاڭلارنىڭ ھەمشىرىلىرىنى، ئاناڭلارنىڭ ھەمشىرىلىرىنى، قېرىنداشلىرىڭلارنىڭ قىزلىرىنى، ھەمشىرەڭلارنىڭ قىزلىرىنى، سۈت ئانىلىرىڭلارنى، ئېمىلداش ھەمشىرەڭلارنى، قېيىنئاناڭلارنى، سىلەر بىر يەردە بولغان ئاياللىرىڭلارنىڭ باشقا ئەردىن بولغان ئۆيۈڭلاردا تەربىيەلەنگەن قىزلىرىنى، بۇ شەرت ئەمەس، ئۆيدە تەربىيەلەنمىگەن بولسىمۇ، ئېلىش ھارام قىلىندى. ئەگەر سىلەر ئۇلارنىڭ ئانىلىرى بىلەن بىر تۆشەكتە بولمىغان بولساڭلار، بۇ چاغدا ئۇلارنى ئالساڭلار ھېچ گۇناھ بولمايدۇ. يەنە ئۆز پۇشتۇڭلاردىن بولغان بالىلىرىڭلارنىڭ ئاياللىرىنى ئېلىشىڭلار ۋە ئىككى ھەمشىرىنى بىر ۋاقىتتا ئەمرىڭلاردا ساقلىشىڭلار ھارام قىلىندى. لېكىن ئۆتكەنلەر، يەنى جاھىلىيەت دەۋرىدە قىلغىنىڭلار ئەپۇ قىلىنىدۇ. ئاللا ھەقىقەتەن مەغپىرەت قىلغۇچىدۇر، بەندىلىرىگە ناھايىتى مېھرىباندۇر. ئەرلىك ئاياللارنى ئېلىشمۇ سىلەرگە ھارام قىلىندى. پەقەت سىلەرنىڭ باشقۇرۇشۇڭلار ئاستىدىكى چۆرىلەر بۇنىڭدىن مۇستەسنا. بۇ ئاللاھنىڭ سىلەرگە پەرز قىلغان ھۆكۈملىرىدۇر. بۇلاردىن، يەنى يۇقىرىدىكى ئېلىش دۇرۇس بولمايدىغان ئاياللاردىن باشقىلىرىنى زىنادىن ساقلىنىپ، ئىپپەتلىك بولغىنىڭلار ھالدا، ماللىرىڭلارنى سەرپ قىلىپ، يەنى مەھرىنى بېرىپ نىكاھلاپ ئېلىشىڭلار ھالال قىلىندى. قايسىكى ئاياللارنى نىكاھلاپ ئېلىپ پايدىلانساڭلار، ئۇلارغا نىكاھ ۋاقتىدا بېكىتىلگەن مەھرلىرىنى بېرىڭلار. مەھرى بېكىتىلگەندىن كېيىن، ئۆزئارا پۈتۈشكەن نەرسەڭلار توغرىسىدا، يەنى ئايالنىڭ رازىلىقى بىلەن ساقىت قىلىنغان مەھرى ئۈچۈن سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. سىلەردىن مۆمىن ئاياللارنى ئېلىشقا قۇربى يەتمەيدىغانلار قول ئاستىدىكى مۆمىن چۆرىلەردىن ئالسۇن. ئاللا ئىمانىڭلارنى ئوبدان بىلىدۇ. يەنى ئۇلارنىڭ سىرتقى كۆرۈنۈشىگە قاراپ ئېلىۋېرىڭلار. ئىچكى ئەھۋالنى ئاللاھقا تاپشۇرۇڭلار. سىلەر بىر-بىرىڭلار بىلەن دىنداشسىلەر. ئۇلارنىڭ خوجىلىرىنىڭ قوشۇلۇشى بىلەن ئۇلارنى خوتۇنلۇققا ئالساڭلار بولىدۇ. ئۇلارغا مەھرلىرىنى كېمەيتىۋەتمەستىن ۋە كېچىكتۈرمەستىن بېرىڭلار. لېكىن ئۇلار ئاشكارا زىنا قىلمايدىغان، يوشۇرۇن ئاشنا تۇتمايدىغان ئىپپەتلىك بولۇشلىرى كېرەك. ئەگەر ئۇلار ئەرگە تەگكەندىن كېيىن پاھىشە قىلسا، ئۇلارغا ھۆر ئاياللارغا بېرىلىدىغان جازانىڭ يېرىمى بېرىلىشى كېرەك. بۇ يەنى چۆرىلەرنى نىكاھلاپ ئېلىش، ئاراڭلاردا زىناغا مۇپتىلا بولۇپ قېلىشتىن قورققان كىشى ئۈچۈندۇر. سەۋر قىلساڭلار سىلەر ئۈچۈن ياخشىدۇر. ئاللا ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئاللا سىلەرگە ھالال ۋە ھارامغا دائىر ئەھكاملارنى بايان قىلىشنى، سىلەردىن بۇرۇنقىلار، يەنى پەيغەمبەرلەر ۋە ياخشىلارنىڭ يوللىرىغا سىلەرنى ھىدايەت قىلىشنى، گۇناھلاردىن قىلغان تەۋبەڭلارنى قوبۇل قىلىشنى خالايدۇ. ئاللا ھەممىنى، يەنى بەندىلىرىنىڭ ھەممە ئەھۋالىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاللا سىلەرنىڭ تەۋبەڭلارنى قوبۇل قىلىشنى خالايدۇ. بۇ ئاللانىڭ رەھمىتىنىڭ كەڭلىكىنى كۆرسىتىش ئۈچۈن تەكرارلاندى. شەھۋەتلەرگە ئەگىشىدىغانلار، يەنى شەيتانغا ئەگىشىدىغانلار توغرا يولدىن بۇرۇلۇپ كېتىشىڭلارنى، شۇلارغا ئوخشاش پاجىر بولۇشۇڭلارنى خالايدۇ. ئاللا سىلەرنىڭ يۈكۈڭلارنى يېنىكلىتىشنى، يەنى شەرىئەت ئەھكاملىرىنى سىلەرگە ئاسانلاشتۇرۇشنى خالايدۇ. ئىنسان نەپسى خاھىشىنى تىزگىنلەشتىن ئاجىز يارىتىلدى. ئەي مۆمىنلەر! بىر-بىرىڭلارنىڭ ماللىرىنى ئوغرىلىق، خىيانەت قىلىش، بۇلاش، جازانىخورلۇق، قىمار ئويناش قاتارلىق ناھەق يول بىلەن يەۋالماڭلار. ئىككى تەرەپ رازى بولۇشۇپ قىلىشقان سودا-سېتىق ئارقىلىق ئېرىشكەن نەرسە بۇنىڭدىن مۇستەسنا. سىلەر ئۆزۈڭلارنى، يەنى بىر-بىرىڭلارنى ئۆلتۈرمەڭلار. ئاللا ھەقىقەتەن سىلەرگە ناھايىتى مېھرىباندۇر. كىمكى چەكتىن ئېشىپ ۋە زۇلۇم قىلىپ، ئۇنى، يەنى ئاللاھ چەكلىگەن ئىشلارنى قىلىدىكەن، ئۇنى دوزاخقا كىرگۈزىمىز، بۇ ئاللاھقا ئاساندۇر. ئەگەر سىلەر مەنئى قىلىنغان چوڭ گۇناھلاردىن ساقلانساڭلار، كىچىك گۇناھلارنى يوققا چىقىرىمىز ۋە سىلەرنى ئېسىل ماكانغا، يەنى جەننەتكە كىرگۈزىمىز. ئەي مۆمىنلەر! ئاللا سىلەردىكى بىر-بىرىڭلاردىن ئارتۇق قىلغان نەرسىلەرنى ھەسەت قىلىش يۈزىسىدىن ئارزۇ قىلماڭلار. ئەرلەر قىلغان ئەمەللىرىدىن ھەسسىدار بولىدۇ، ئاياللارمۇ قىلغان ئەمەللىرىدىن ھەسسىدار بولىدۇ. ئاللاھتىن ئۇنىڭ پەزلىنى تىلەڭلار. ئاللاھ بېرىدۇ. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىنى بىلگۈچىدۇر. ھەر بىر ئادەمنىڭ قالدۇرغان تەرىكىسى ئۈچۈن ۋارىسلار تەيىنلىدۇق. ئۇلار ئاتا-ئانىلار ۋە يېقىنلاردۇر. سىلەر بىلەن ئۆزئارا ياردەم بېرىش ۋە مىراسخور بولۇشقا ئەھدۇپەيمان قىلىشقان كىشىلەرگە ئۇلارنىڭ مىراستىن ھەسسىسىنى بېرىڭلار. ئاللا ھەقىقەتەن ھەر نەرسىنى بايقاپ تۇرغۇچىدۇر. ئەرلەر ئاياللارنىڭ ھامىيلىرىدۇر. بۇ ئاللانىڭ ئۇلارنىڭ بەزىسىنى بەزىسىدىن، يەنى ئەرلىرىنى كۈچ-قۇۋۋەت، ھازاتقا چىقىش قاتارلىق جەھەتلەردە ئاياللاردىن ئارتۇق قىلغانلىقىدىندۇر ۋە ئەرلەرنىڭ ئۆز پۇل-ماللىرىنى سەرپ قىلغانلىقىدىندۇر. يەنى ئاياللارنىڭ نەپىقىسى ئەرلەرنىڭ زىممىسىگە يۈكلەنگەنلىكىدىندۇر. ياخشى ئاياللار ئىتائەت قىلغۇچىلاردۇر. ئەرلىرى يېنىدا بولمىغان چاغلاردا ئاللاھنىڭ پاناھىدا ئەرلىرىنىڭ ھەقلىرىنى ساقلىغۇچىلاردۇر. سىلەر سەركەشلىك قىلىشلىرىدىن قورقىدىغان ئاياللارغا نەسىھەت قىلىڭلار. بۇ ئۈنۈم بەرمىسە، بىر تۆشەككە بىللە ياتماڭلار. ئۇمۇ ئۈنۈم بەرمىسە، ئۇلارنى ئەدەپلەپ قويۇڭلار. ئەگەر سىلەرگە ئىتائەت قىلسا، ئۇلارنى بوزەك قىلىش خىيالىدا بولماڭلار. ئاللا ھەقىقەتەن سىلەردىن ئۈستۈندۇر، بۈيۈكتۇر. ئاللا ئاياللارغا زۇلۇم قىلغاننى جازالايدۇ. ئەگەر ئەر-خوتۇن ئىككىيلەننىڭ ئىناقسىز بولۇپ قېلىشىدىن قورقساڭلار، ئەرنىڭ تۇغقانلىرىدىن بىر ھەققانىي كىشىنى خوتۇننىڭ تۇغقانلىرىدىن بىر ھەققانىي كىشىنى ئەۋەتىڭلار. ئەگەر بۇ ئىككى كىشى ئۇلارنى ئەپلەشتۈرۈشنى خالىسا، ئاللا ئەر-خوتۇن ئىككىسىنىڭ ئارىسىغا ئىناقلىق سالىدۇ. ئاللا ھەقىقەتەن ھەممىنى بىلگۈچىدۇر، ھەممىدىن خەۋەرداردۇر. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، ئۇنىڭغا ھېچ نەرسىنى شېرىك كەلتۈرمەڭلار. ئاتا-ئاناڭلارغا، خىش-ئەقرىبالىرىڭلارغا، يېتىملەرگە، مىسكىنلەرگە، يېقىن قوشنىغا، يىراق قوشنىغا، ياندىكى ھەمراھقا، يەنى سەپەرداشقا، ساۋاقداشقا، مۇساپىرغا، قول ئاستىڭلاردىكى قۇل چۆرىلەرگە ياخشىلىق قىلىڭلار. شۈبھىسىزكى، ئاللا مۇتەكەببىر، ماختانچاقنى ياقتۇرمايدۇ. ئۇلار، يەنى مۇتەكەببىرلەر، ماختانچاقلار بېخىللىق قىلىدۇ. كىشىلەرنى بېخىللىققا بۇيرۇيدۇ. ئاللا ئۇلارغا ئۆز پەزلىدىن بەرگەن نەرسىلەرنى يوشۇرىدۇ. ئاللاھنىڭ نېمىتىنى ئىنكار قىلغۇچىلارغا خورلىغۇچى ئازابنى تەييارلىدۇق. ئۇلار ماللىرىنى كىشىلەرگە كۆرسىتىش ئۈچۈن سەرپ قىلىدۇ. ئۇلار ئاللاھقا ئىشەنمەيدۇ، ئاخىرەت كۈنىگىمۇ ئىشەنمەيدۇ. كىمكى ئۆزىگە شەيتاننى ھەمراھ قىلىدىكەن، ئۇ شەيتاننىڭ بۇيرۇقى بويىچە ئىش قىلىدۇ. شەيتان نېمىدېگەن يامان ھەمراھ! ئەگەر ئۇلار ئاللاھقا، ئاخىرەت كۈنىگە ئىشەنسە ۋە ئاللا ئۆزلىرىگە بەرگەن مالدىن سەرپ قىلسا، ئۇلارغا نېمە زىيىنى بولاتتى؟ ئاللا ئۇلارنى ئوبدان بىلىدۇ، قىلمىشىغا قاراپ جازالايدۇ. ئاللا ھەقىقەتەن زەررىچە زۇلۇم قىلمايدۇ. ئەگەر كىشىنىڭ زەررىچە ياخشىلىقى بولسا، ئاللا ئۇنى ھەسسىلەپ زىيادە قىلىدۇ. ئۆز دەرگاھىدىن بۈيۈك ئەجىر، يەنى جەننەت ئاتا قىلىدۇ. بىز ھەر بىر ئۈممەتتىن بىر گۇۋاھچىنى كەلتۈرگەن ۋە ئى مۇھەممەد، سېنى بۇلارغا گۇۋاھچى قىلىپ كەلتۈرگەن چېغىمىزدا ئۇلارنىڭ ھالى قانداق بولىدۇ؟ كاپىرلار ۋە پەيغەمبەرگە ئاسىيلىق قىلغانلار ئۇ كۈندە ئۇلار قىيامەتنىڭ دەھشىتىنى كۆرگەنلىكتىن، يەر بىلەن تۈپتۈز قىلىۋېتىشىنى، يەنى ئۆزىنىڭ يەرگە كۆمۈلۈپ تۇپراققا ئايلىنىپ كېتىشىنى ئارزۇ قىلىدۇ. ئۇلارنىڭ ھەممە ئەزاسى گۇۋاھ بولغانلىقتىن، ئاللاھتىن ھېچبىر سۆزنى يوشۇرالمايدۇ. ئى مۆمىنلەر! سىلەر مەست بولساڭلار، نېمە دەۋاتقىنىڭلارنى بىلگىنىڭلارغىچە، جۇنۇپ بولساڭلار، يول ئۈستىدە بولغانلار بۇنىڭدىن مۇستەسنا، غۇسۇل قىلمىغىچە نامازغا يېقىنلاشماڭلار. ئەگەر كېسەل ياكى سەپەر ئۈستىدە بولساڭلار ياكى ھاجەت قىلساڭلار ياكى ئاياللار بىلەن مۇناسىۋەت ئۆتكۈزسەڭلار، مۇشۇنداق ئەھۋال ئاستىدا سۇ تاپالمىساڭلار، پاك تۇپراقنى يۈزۈڭلارغا، قولۇڭلارغا سۈرتۈپ تەيەممۇم قىلىڭلار. ئاللا ھەقىقەتەن ئەپۇ قىلغۇچىدۇر، مەغپىرەت قىلغۇچىدۇر. يەنى ئاللا بەندىلىرىگە ھەرەج بولماسلىقى ئۈچۈن ئىبادەتنى ئاسانلاشتۇرۇپ بەرگۈچىدۇر. ئى مۇھەممەد! كىتابتىن، يەنى تەۋراتتىن نېسىۋى بېرىلگەن كىشىلەرنىڭ گۇۋاھلىقىنى سېتىۋالغانلىقىنى ۋە سىلەرنىڭ توغرا يولدىن ئېزىشىڭلارنى خالايدىغانلىقىنى كۆرمىدىڭمۇ؟ ئاللا سىلەرنىڭ دۈشمىنىڭلارنى ئوبدان بىلىدۇ. ئاللا سىلەرنى ساقلاشقا يېتەرلىكتۇر ۋە سىلەرگە مەدەتكار بولۇشقا يېتەرلىكتۇر. يەھۇدىيلارنىڭ ئىچىدە كىتابنىڭ سۆزلىرىنى ئۆزگەرتىۋېتىدىغانلارمۇ بار. ئۇلار: «بىز سۆزۈڭنى ئاڭلىدۇق، ئەمرىڭگە بويسۇنمىدۇق. بىزگە قۇلاق سال، بىز ساڭا قۇلاق سالمايمىز» دەيدۇ. دىنغا تەنە قىلىش يۈزىسىدىن «رائىنا» دېگەن سۆزنى تىللىرىنى ئەگرى قىلىپ ئېيتىدۇ. ئەگەر ئۇلار يۇقىرىقى سۆزلىرىنىڭ ئورنىغا «ئاڭلىدۇق ۋە بويسۇندۇق، قۇلاق سال، ئۇنزۇرنا» دېسە، ئۇلار ئۈچۈن ئاللاھنىڭ دەرگاھىدا تېخىمۇ ياخشى، تېخىمۇ توغرا بولاتتى. لېكىن كۇفرى سەۋەبلىك ئاللا ئۇلارنى رەھمىتىدىن يىراق قىلدى. ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىسى ئىمان ئېيتمايدۇ. ئى كىتاب بېرىلگەنلەر، يەنى يەھۇدىيلار، بىز نۇرغۇن يۈزلەرنى ئۆزگەرتىپ ئارقىسىغا قىلىپ قويۇشىمىزدىن، يەنى يۈزىدىكى بۇرۇن، كۆز، قاش قاتارلىق سەزگۈ ئەزالىرىنى ئۆز جايلىرىدىن يوق قىلىۋېتىپ، ئۇلارنى ئارقا تەرەپكە پەيدا قىلىپ قويۇشىمىزدىن، سۈرەتلىرىنى مۇبەددىل قىلىشىمىزدىن ئىلگىرى ياكى ئۇلارغا شەنبە كۈنىنىڭ ھۆرمىتىنى ساقلىمىغانلىقىغا لەنەت قىلغاندەك لەنەت قىلىشىمىزدىن ئىلگىرى، ئۆزۈڭلاردىكى كىتابنى، يەنى تەۋراتنى تەستىق قىلىدىغان، بىز نازىل قىلغان كىتابقا، يەنى قۇرئانغا ئىمان كەلتۈرۈڭلار. بولمىسا يۇقىرىقى ئىككى بالانىڭ بىرىگە ئۇچرايسىلەر. ئاللاھنىڭ ھۆكمى ئىجرا قىلىنىدۇ. ئاللا ھەقىقەتەن ئاللاھقا شېرىك كەلتۈرۈش گۇناھىنى مەغپىرەت قىلمايدۇ. خالىغان ئادەمنىڭ ئۇنىڭدىن باشقا گۇناھىنى مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، چوڭ گۇناھ قىلغان بولىدۇ. ئۆزلىرىنى پاك دەپ قارايدىغانلار، يەنى ئۆزلىرىنى تەقۋادارلىق بىلەن مەدھىيەلەيدىغانلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇنداق ئەمەس. ئاللا خالىغان بەندىسىنى پاك قىلىدۇ، ئۇلارغا قىلچىلىكمۇ زۇلۇم قىلىنمايدۇ. ئى مۇھەممەد، ئۇلارنىڭ ئاللاھقا تۆھمەت چاپلاۋاتقانلىقىغا قارىغىن. بۇ ئوپئوچۇق گۇناھتۇر. كىتابتىن نېسىۋى بېرىلگەنلەر، يەنى يەھۇدىيلارنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار بۇتقا ۋە شەيتانغا ئىشىنىدۇ. كاپىرلارنى كۆرسىتىپ، بۇلار، يەنى قۇرەيش كۇففارلىرىنىڭ يولى ئىمان ئېيتقانلارنىڭكىدىن تېخىمۇ توغرىدۇر دەيدۇ. ئەنە شۇلار ئاللاھ رەھمىتىدىن يىراق قىلغان كىشىلەردۇر. ئاللاھ كىمنى رەھمىتىدىن يىراق قىلىدىكەن، ئۇنىڭغا ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان ھېچبىر مەدەتكار تاپالمايسەن. ياكى ئۇلارنىڭ پادىشاھلىقىدىن نېسىۋىسى بارمۇ؟ ھېچقانداق نېسىۋىسى يوق. ئەگەر بولىدىغان بولسا، زىيادە بېخىللىقتىن ئۇلار كىشىلەرگە قىلچىلىك نەرسە بەرمەيدۇ. ياكى ئۇلار ئاللاھ ئۆز پەزلىدىن كىشىلەرگە بەرگەن نەرسىگە، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بېرىلگەن پەيغەمبەرلىككە ھەسەت قىلىشامدۇ؟ بىز ھەقىقەتەن ئىبراھىم ئەۋلادىغا كىتاب، ھېكمەت بەردۇق ۋە ئۇلارغا بۈيۈك پادىشاھلىق بەردۇق. ئۇلار، يەنى يەھۇدىيلارنىڭ ئىچىدە ئۇنىڭغا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئىمان ئېيتقانلارمۇ بار، ئۇنىڭدىن يۈز ئۆرۈگەنلەرمۇ بار. ئۇلارغا ئۇلارنىڭ كۇفرىغا جازا بېرىش يۈزىسىدىن جەھەننەمنىڭ يېنىپ تۇرغان ئوتى يېتەرلىكتۇر. شۈبھىسىزكى، بىزنىڭ ئايەتلىرىمىزنى ئىنكار قىلغانلارنى دوزاخقا كىرگۈزىمىز. ئۇلارنىڭ تېرىلىرى پىشىپ تۈگىگەن چاغدا، ئازابنى تېتىتىش ئۈچۈن ئورنىغا باشقا تېرە يەڭگۈشلەيمىز. ئاللاھ ھەقىقەتەن غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەرگە كىرگۈزىمىز. ئۇلار جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. ئۇ يەردە ئۇلارغا پاك جۈپتىلەر بولىدۇ. ئۇلارنى جەننەتنىڭ مەڭگۈلۈك سايىسىگە داخىل قىلىمىز. شۈبھىسىزكى، ئاللاھ سىلەرنى ئامانەتلەرنى ئىگىسىگە قايتۇرۇشقا، كىشىلەر ئارىسىدا ھۆكۈم قىلغاندا ئادىل ھۆكۈم قىلىشقا بۇيرۇيدۇ. ئاللاھ سىلەرگە نەسىھەت قىلغان ئىشلار نېمىدېگەن ياخشى! ئاللاھ ھەقىقەتەن سۆزۈڭلارنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، ئىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئەي مۆمىنلەر! ئاللاھقا، پەيغەمبەرگە ۋە ئۆزۈڭلاردىن بولغان ئىش ئۈستىدىكىلەرگە ئىتائەت قىلىڭلار. ئەگەر سىلەر بىر شەيئىدە ئىختىلاپ قىلىشىپ قالساڭلار، بۇ توغرىدا ئاللاھقا ۋە پەيغەمبەرگە مۇراجىئەت قىلىڭلار. ئەگەر سىلەر ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىشىنىدىغان بولساڭلار، بۇ يەنى ئاللاھنىڭ كىتابىغا ۋە پەيغەمبەرلەرنىڭ سۈننىتىگە مۇراجىئەت قىلىش سىلەر ئۈچۈن پايدىلىقتۇر، نەتىجە ئېتىبارى بىلەن گۈزەلدۇر. ساڭا نازىل قىلىنغان كىتابقا، يەنى قۇرئانغا ۋە سەندىن بۇرۇن نازىل قىلىنغان كىتابلارغا ئىمان كەلتۈردۇق دەۋالغان كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار ئەرزىنى تاغۇتنىڭ ئالدىغا ئېلىپ بارماقچى بولۇۋاتىدۇ. ھالبۇكى، ئۇلار تاغۇتنى ئىنكار قىلىشقا بۇيرۇلغان. شەيتان ئۇلارنى چوڭقۇر ئازدۇرۇشنى خالايدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلارغا، ئاللاھ نازىل قىلغان كىتاب تەرەپكە، يەنى پەيغەمبەر تەرەپكە كېلىڭلار دېيىلسە، مۇناپىقلارنىڭ سەندىن قاتتىق يۈز ئۆرۈگەنلىكىنى كۆرىسەن. قىلمىشلىرى تۈپەيلىدىن ئۆز بېشىغا بىرەر مۇسىبەت كەلگەندە، سېنىڭ ئالدىڭغا كېلىپ ئاللاھ بىلەن قەسەم قىلغان ھالدا، بىز پەقەت ياخشىلىق ۋە يارىشىشنىلا ئىرادە قىلغان ئىدۇق دېگەنلەرنىڭ ھالى قانداق بولىدۇ؟ ئەنە شۇلار، يەنى مۇناپىقلار يالغان ئېيتىدۇ. ئاللاھ ئۇلارنىڭ دىللىرىدىكىنى، يەنى مۇناپىقلىقىنى، مىكرىنى بىلىدۇ. ئۇلاردىن يۈز ئۆرۈگىن، ئۇلارغا نەسىھەت قىلغىن، ئۇلارغا تەسىرلىك سۆزلەرنى قىلغىن. بىز ھەرقانداق پەيغەمبەرنى ئاللاھنىڭ ئىزنى بىلەن پەقەت ئىتائەت قىلىش ئۈچۈنلا ئەۋەتتۇق. ئۇنىڭغا ئىتائەت قىلغانلىق ئاللاھقا ئىتائەت قىلغانلىق بولىدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلار، سېنىڭ ھۆكمۈڭنى قوبۇل قىلماي ئۆزلىرىگە زۇلۇم قىلغاندا، سېنىڭ يېنىڭغا كېلىپ ئاللاھتىن مەغپىرەت تىلىسە، پەيغەمبەرمۇ ئۇلار ئۈچۈن مەغپىرەت تىلىسە ئىدى، ئەلۋەتتە ئۇلار ئاللاھنى كەچۈرۈم قىلغۇچى، ناھايىتى مېھرىبان تاپاتتى. ئەي مۇھەممەد! پەرۋەردىگارىڭ بىلەن قەسەمكى، ئۇلار، يەنى مۇناپىقلار، ئۆز ئارىسىدىكى دەتالاشقا سېنى ھۆكۈم چىقىرىشقا تەكلىپ قىلمىغۇچە، ئاندىن سېنىڭ چىقارغان ھۆكمۈڭگە ئۇلارنىڭ دىللىرىدىكى قىلچە غۇم بولسىمۇ يوقالمىغۇچە، ئۇلار پۈتۈنلەي بويسۇنمىغۇچە ئىمان ئېيتقان بولمايدۇ. ئەگەر بىز ئۇلارغا، «ئۆزۈڭلارنى ئۆلتۈرۈڭلار ياكى يۇرتۇڭلاردىن چىقىپ كېتىڭلار» دەپ ئەمر قىلغان بولساق، يەنى ئىلگىرىكىلەرگە يۈكلەنگەندەك ئېغىر تەكلىپنى ئۇلارغا يۈكلىسەك ئىدۇق، ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىسى بۇنى ئىجرا قىلمايتتى. ئەگەر ئۇلار قىلىنغان ۋەز-نەسىھەتكە ئەمەل قىلسا ئىدى، ئەلۋەتتە ئۇلارغا ياخشى بولاتتى ۋە ئىمانى مۇستەھكەم بولغان بولاتتى. گۇمراھلىق ۋە نىفاقتىن ئەڭ يىراق بولغان بولاتتى. ئۇ چاغدا دەرگاھىمىزدىن ئۇلارغا ئەلۋەتتە بۈيۈك ئەجىر، يەنى جەننەت ئاتا قىلاتتۇق. ئۇلارنى ئەلۋەتتە توغرا يولغا ھىدايەت قىلاتتۇق. كىملەركى ئاللاھقا ۋە پەيغەمبەرگە ئىتائەت قىلىدىكەن، ئۇلار ئاخىرەتتە ئاللاھنىڭ نېمىتىگە ئېرىشكەن پەيغەمبەرلەر، سىددىقلار، شېھىتلەر ۋە ياخشىلار بىلەن بىللە بولىدۇ. ئۇلار نېمىدېگەن ياخشى ھەمراھلار! بۇ پەزىل ئاللاھ تەرىپىدىندۇر. ئاللاھ پەزىل-ئېھسانغا تېگىشلىك بولغانلارنى بىلىشتە يېتەرلىكتۇر. ئەي مۆمىنلەر! دۈشمەنلەرنىڭ شەررىدىن ساقلىنىش ئۈچۈن تەييارلىق ھالىتىدە تۇرۇڭلار. ئۇرۇشقا تۈركۈم-تۈركۈم بولۇپ ياكى ھەممىڭلار بىر بولۇپ چىقىڭلار. شۈبھىسىزكى، ئاراڭلاردا ئۇرۇشقا چىقماي قېلىپ قالغانلار، يەنى مۇناپىقلار بار. ئەگەر سىلەرگە بىرەر مۇسىبەت، يەنى مەغلۇبىيەت ۋە قىرغىنچىلىق كەلسە، ئۇ مۇناپىق، «ئاللا ماڭا ھەقىقەتەن مەرھەمەت قىلدى، چۈنكى مەن ئۇلار بىلەن ئۇرۇشتا بىللە بولمىدىم، بولمىسا ئۆلتۈرۈلگەنلەر قاتارىدا ئۆلتۈرۈلگەن بولاتتىم» دەيدۇ. ئەگەر سىلەرگە ئاللانىڭ پەزلى، يەنى غەلىبە ۋە غەنىيمەت يەتسە، گويا سىلەر بىلەن ئۇ، يەنى مۇناپىقلارنىڭ ئارىسىدا ھېچقانداق دوستلۇق يوقتىكىدەك، «كاشكى مەن ئۇرۇشتا ئۇلار بىلەن بىللە بولغان بولسام، چوڭ بىر مۇۋەپپەقىيەتكە، يەنى غەنىيمەتتىن زور نېسىۋىگە ئېرىشكەن بولاتتىم» دەيدۇ. دۇنيا تىرىكچىلىكىنى ئاخىرەتكە تېگىشىدىغانلار ئاللا يولىدا جېنىنى، پۇل-مېلىنى پىدا قىلىپ جىھاد قىلسۇن. كىمكى ئاللا يولىدا جىھاد قىلىپ ئۆلتۈرۈلسە ياكى غەلىبە قىلسا، بىز ئۇنىڭغا كاتتا ئەجىر ئاتا قىلىمىز. ئى مۆمىنلەر! سىلەرگە نېمە بولدىكى، ئاللانىڭ يولىدا جىھاد قىلمايسىلەر ۋە دۇئا قىلىپ، «ئى پەرۋەردىگارىمىز، ئاھالىسى زالىم بۇ شەھەردىن بىزنى چىقارغىن. ئۆز دەرگاھىڭدىن بىزگە بىر ئىگىدارچىلىق قىلغۇچىنى مۇيەسسەر قىلغىن. ئۆز دەرگاھىڭدىن بىزگە بىر مەدەتكار مۇيەسسەر قىلغىن» دەيدىغان ئاجىز ئەرلەر، ئاجىز ئاياللار ۋە بالىلارنى قۇتقۇزۇش ئۈچۈن جىھاد قىلمايسىلەر. مۆمىنلەر ئاللانىڭ يولىدا جىھاد قىلىدۇ. كاپىرلار تاغۇتنىڭ يولىدا ئۇرۇش قىلىدۇ. شەيتاننىڭ دوستلىرى بىلەن ئۇرۇش قىلىڭلار، سىلەر ئۇلارنى يېڭىسىلەر. شەيتاننىڭ تەدبىرى ھەقىقەتەن ئاجىزدۇر. ئى مۇھەممەد! ئۇلارغا، يەنى مەككىدە تۇرۇپ ئۇرۇشۇشنى تەلەپ قىلغانلارغا، «ئۇرۇشتىن قولۇڭلارنى يىغىڭلار، ناماز ئوقۇڭلار، زاكات بېرىڭلار» دېگەن كىشىلەرنى كۆرمىدىڭمۇ؟ يەنى ئۇلاردىن ئەجەبلىنەمسەن؟ بۇلارغا جىھاد پەرز قىلىنغان چاغدا، ئۇلارنىڭ ئارىسىدىكى بىر تۈركۈم كىشىلەر دۈشمەندىن گويا ئاللاھنىڭ ئازابىدىن قورققاندەك ياكى ئۇنىڭدىنمۇ بەتەررەك قورقىدۇ. ئۇلار ئۆلۈمدىن قورقۇپ، «پەرۋەردىگارىمىز، بىزگە نېمە ئۈچۈن جىھادنى پەرز قىلدىڭ؟ نېمە ئۈچۈن بىزنى ئۇزاققا قالماي كېلىدىغان ئەجەلگىچە تەخىر قىلمىدىڭ؟» دېدى. ئى مۇھەممەد، ئېيتقىنكى، دۇنيانىڭ مەنپەئەتى ئازدۇر. يەنى دۇنيانىڭ نېمىتى پانىيدۇر. ئاللاھتىن قورققان ۋە ئۇنىڭ ئەمرىنى تۇتقانلار ئۈچۈن ئاخىرەت ياخشىدۇر. سىلەرگە قىلچىلىك زۇلۇم قىلىنمايدۇ. سىلەر مۇستەھكەم قەلئەلەردە بولغان تەقدىردىمۇ، قەيەردىلا بولۇڭلار، ئەجەل كەلگەندە ئۆلۈم سىلەرنى تاپىدۇ. ئەگەر ئۇلار، يەنى مۇناپىقلار، بىرەر ياخشىلىققا ئېرىشسە، «بۇ ئاللاھتىن بولدى» دەيدۇ. ئەگەر ئۇلار بىرەر زىيان-زەخمەتكە ئۇچرىسا، «بۇ سەندىن، يەنى سېنىڭ دىنىڭغا كىرگەنلىكىمىزدىن بولدى» دەيدۇ. ئى مۇھەممەد، بۇ ئەخمەقلەرگە ئېيتقىنكى، ياخشىلىق ۋە يامانلىقنىڭ ھەممىسى ئاللاھ تەرىپىدىندۇر. بۇ قەۋمگە نېمە بولدىكىن؟ ئۇلار ھېچبىر سۆزنى، يەنى ھەممە شەيئىنىڭ ئاللاھنىڭ تەقدىرى بىلەن بولىدىغانلىقىنى چۈشەنمەيدۇ. ئى ئىنسان! ساڭا يەتكەن ياخشىلىق مەرھەمەت قىلىش يۈزىسىدىن ئاللا تەرىپىدىندۇر. ساڭا يەتكەن يامانلىق قىلمىشلىرىڭ تۈپەيلىدىن ئۆزۈڭدىندۇر. ئى مۇھەممەد! سېنى بىز پۈتۈن ئىنسانلارغا پەيغەمبەر قىلىپ ئەۋەتتۇق. سېنىڭ پەيغەمبەرلىكىڭگە شاھىتلىققا ئاللا يېتەرلىكتۇر. كىمكى پەيغەمبەرگە ئىتائەت قىلىدىكەن، ئۇ ئاللاھقا ئىتائەت قىلغان بولىدۇ. چۈنكى پەيغەمبەر ئاللانىڭ ئەمرىنى يەتكۈزىدۇ. كىمكى، ئى مۇھەممەد، سەندىن يۈز ئۆرۈيدىكەن، بىلگىنكى، بىز سېنى ئۇلارغا كۆزەتچى، يەنى ئۇلارنىڭ ئەمەللىرىنى كۆزىتىپ، ئەمەللىرىگە قاراپ ھېساب ئالغۇچى قىلىپ ئەۋەتمىدۇق. ئۇلار يەنى مۇناپىقلار ئەمرىڭگە ئىتائەت قىلدۇق دەيدۇ. سېنىڭ يېنىڭدىن چىقىپ كەتكەن چاغدا، ئۇلارنىڭ بىر تۈركۈمى ئۆزلىرىنىڭ ئېيتقان سۆزلىرىنى ئۆزگەرتىۋېتىدۇ. ئاللا ئۇلارنىڭ ئۆزگەرتكەنلىكلىرىنى خاتىرىلەپ تۇرىدۇ. سەن ئۇلاردىن يۈز ئۆرۈگىن. ئاللاھقا تەۋەككۈل قىلغىن. تەۋەككۈل قىلغۇچىغا ئاللاھنىڭ ھامىيلىقى يېتەرلىكتۇر. ئۇلار قۇرئان ئۈستىدە پىكىر يۈرگۈزمەمدۇ؟ ئەگەر قۇرئان مۇشرىكلار بىلەن مۇناپىقلار گۇمان قىلغاندەك ئاللاھتىن غەيرىنىڭ تەرىپىدىن بولغان بولسا، ئەلۋەتتە ئۇنىڭدىن نۇرغۇن زىددىيەتلەرنى تاپقان بولاتتى. مۆمىنلەرگە ئائىت ئامانلىقنىڭ ياكى قورقۇنچنىڭ بىرەر خەۋىرى ئۇلارغا، يەنى مۇناپىقلارغا يەتسە، ئۇنى تارقىتىدۇ. ئەگەر ئۇنى پەيغەمبەرگە ۋە ئۇلار، يەنى مۆمىنلەرنىڭ ئىچىدىكى ئىش ئۈستىدىكىلەرگە مەلۇم قىلسا، شۇ خەۋەرنى چىقارغۇچىلار ئۇنى، يەنى شۇ خەۋەرنىڭ ھەقىقىي ئەھۋالىنى ئۇلاردىن ئەلۋەتتە بىلىۋالاتتى. ئى مۆمىنلەر! ئەگەر سىلەرگە ئاللاھنىڭ پەزلى ۋە مەرھەمىتى بولمىسا ئىدى، سىلەرنىڭ ئازغىنە كىشىدىن باشقىلىرىڭلار ئەلۋەتتە شەيتانغا ئەگىشىپ كېتەتتىڭلار. ئى مۇھەممەد، ئاللاھنىڭ يولىدا جىھاد قىلغىن، يەنى ئۆزۈڭ يالغۇز بولساڭمۇ جىھاد قىلغىن. ساڭا غەلىبە ۋەدە قىلىنغان. مۇناپىقلارنىڭ جىھادتىن قېلىپ قالغانلىقىغا ئەھمىيەت بېرىپ كەتمە. سەن پەقەت ئۆزۈڭگىلا جاۋابكارسەن. مۆمىنلەرنى جىھادقا قىزىقتۇرغىن. ئاللاھنىڭ كاپىرلارنىڭ كۈچىنى توسىدىغانلىقىمۇ ھەقىقەتتۇر. ئاللاھنىڭ كۈچى ئەڭ زوردۇر، ئاللاھنىڭ جازاسى ئەڭ قاتتىقتۇر. كىمكى كىشىلەر ئارىسىدا ياخشى ئىش ئۈچۈن شاپائەت قىلسا، ئۇنىڭدىن، يەنى ياخشى ئىشتىن ئۇنىڭ نېسىۋىسى بولىدۇ. كىمكى بىر يامان ئىش ئۈچۈن شاپائەت قىلسا، ئۇنىڭدىن، يەنى يامان ئىشتىن ئۇنىڭ نېسىۋىسى بولىدۇ. ئاللاھ ھەممە ئىشقا قادىردۇر. سىلەرگە بىر كىشى سالام بەرسە، ئۇنىڭغا تېخىمۇ ياخشى سالام بىلەن جاۋاب قايتۇرۇڭلار. بىر كىشى «ئەسسالامۇ ئەلەيكۇم» دەپ سالام بەرسە، ئۇنىڭغا «ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ» دەڭلار. ياكى ئۇنىڭ سالامىنى ئەينەن قايتۇرۇڭلار. يەنى «ۋە ئەلەيكۇم ئەسسالام» دەڭلار. ئاللاھ ھەقىقەتەن ھەر نەرسىدىن، يەنى بەندىلىرىنىڭ چوڭ-كىچىك ئىشلىرىدىن ھېساب ئالغۇچىدۇر. ئاللاھتىن باشقا ھېچ مەبۇد بەرھەق يوقتۇر. ئاللاھ شەكسىز بولىدىغان قىيامەت كۈنىدە سىلەرنى ھېساب ئېلىش ئۈچۈن مەھشەرگاھقا جەزمەن يىغىدۇ. ئاللاھتىنمۇ توغرا سۆزلۈك كىم بار؟ يەنى سۆزىدە، ۋەدىسىدە ئاللاھتىنمۇ سادىق ھېچكىم يوق. ئى مۆمىنلەر! سىلەر نېمىشقا مۇناپىقلار توغرىسىدا ئىككى گۇرۇھقا بۆلۈنۈپ كېتىسىلەر؟ ئاللاھ ئۇلارنىڭ قىلمىشلىرى تۈپەيلىدىن ئۇلارنى كاپىرلار ھۆكمىدە قىلدى. ئاللاھ ئازدۇرغان كىشىلەرنى سىلەر ھىدايەت قىلماقچى بولامسىلەر؟ كىمنىكى ئاللاھ گۇمراھ قىلىدىكەن، سەن ئۇنىڭغا ھەرگىز توغرا يول تېپىپ بېرەلمەيسەن. ئۇلار سىلەرنىڭ ئۆزلىرىدەك كاپىر بولۇشۇڭلارنى، شۇنىڭ بىلەن ئۆزلىرىگە ئوخشاش بولۇشۇڭلارنى ئۈمىد قىلىدۇ. ئۇلار ئاللاھ يولىدا ھىجرەت قىلمىغۇچە، يەنى ھىجرەت قىلىش ئارقىلىق ئىمانىنى ئىسپات قىلمىغۇچە، ئۇلارنى دوست تۇتماڭلار. ئەگەر ئۇلار ئاللاھ يولىدا ھىجرەت قىلىشتىن يۈز ئۆرۈسە، ئۇلارنى قەيەردە تاپساڭلار، شۇ يەردە توسۇپ ئۆلتۈرۈڭلار. ئۇلارنى دوستمۇ تۇتماڭلار، ياردەمچىمۇ قىلماڭلار. پەقەت سىلەر بىلەن ئۆزلىرى ئارىسىدا ئەھدى بولغان بىر قەۋمگە سېغىنغانلار ياكى سىلەرگە قارشى ئۇرۇش قىلىشتىن ياكى ئۆز قەۋمىگە قارشى ئۇرۇش قىلىشتىن يۈرەكلىرى سىقىلىپ، سىلەرگە كەلگەنلەر بۇنىڭدىن مۇستەسنا. يەنى مۇنداقلارنى ئۆلتۈرمەڭلار ۋە ئەسىر ئالماڭلار. ئەگەر ئاللاھ خالىسا، ئۇلارنى سىلەرگە ھۆكۈمران قىلاتتى. ئۇلار ئەلۋەتتە سىلەر بىلەن ئۇرۇشاتتى. يەنى ئاللاھ ئۇلارنى كۈچلۈك قىلىپ، سىلەرگە قارشى ئۇرۇش قىلىشقا جۈرئەتلىك قىلاتتى. ئەگەر ئۇلار سىلەردىن يىراق تۇرسا، سىلەر بىلەن ئۇرۇشمىسا ۋە سىلەرگە تەسلىم بولسا، ئاللاھ سىلەرنىڭ ئۇلارغا ھۇجۇم قىلىشىڭلارغا ھەرگىز رۇخسەت قىلمايدۇ. ئىمانىنى ئىزھار قىلىش بىلەن سىلەردىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى ۋە قەۋمىگە قايتقاندا، كۇپرىنى ئىزھار قىلىش بىلەن ئۆز قەۋمىدىنمۇ ئامانلىققا ئېرىشمەكچى بولغان ئىككىنچى بىر خىل كىشىلەر، يەنى مۇناپىقلارنى كۆرىسىلەر. ئۇلار ھەرقاچان پىتنە-پاساتقا، يەنى كۇپرغا ۋە مۇسۇلمانلار بىلەن ئۇرۇش قىلىشقا چاقىرىلسا، ئۆزلىرىنى ئۇنىڭدىن تارتىدۇ. ئەگەر ئۇلار سىلەردىن يىراق تۇرمىسا، سىلەرگە تەسلىم بولمىسا، سىلەر بىلەن ئۇرۇشۇشتىن قول يىغمىسا، ئۇ چاغدا ئۇلارنى قەيەردە كۆرسەڭلار، شۇ يەردە ئەسىر ئېلىڭلار، تۇتۇپ ئۆلتۈرۈڭلار. سىلەرگە ئۇلارنىڭ خىيانىتى سەۋەبلىك ئۇلارغا قارشى، يەنى ئەسىر ئېلىشقا، ئۆلتۈرۈشكە روشەن پاكىت ئاتا قىلدۇق. مۆمىن ئادەمنىڭ مۆمىن ئادەمنى سەۋەنلىك بىلەن ئەمەس، قەستەن ئۆلتۈرۈشى ھېچ دۇرۇس ئەمەس. كىمكى بىرەر مۆمىننى سەۋەنلىك بىلەن ئۆلتۈرۈپ قويىدىكەن، ئۇ بىر مۆمىن قۇلنى ئازاد قىلىشى ۋە ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسىغا دىيەت، يەنى تۆلەم تۆلىشى كېرەك. ئۇلار، يەنى ئۆلتۈرۈلگۈچىنىڭ ۋارىسلىرى دىيەتنى كەچۈرۈم قىلسا، شۇنىڭ بىلەن قاتىل ئۇنى تۆلىمىسىمۇ ھېچ گۇناھ يوق. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى مۆمىن سىلەرگە دۈشمەن كۇففار قەۋمدىن بولسا، بۇ چاغدا ئۆلتۈرۈپ قويغۇچى بىر نەپەر مۆمىن قۇلنى ئازاد قىلىشى لازىم. دىيەت كەلمەيدۇ. چۈنكى ئۆلتۈرۈلگۈچىنىڭ ئىگىسى مۇسۇلمان بولمىغاچقا، ئۇنىڭغا ۋارىس بولمايدۇ. ئەگەر ئۆلتۈرۈلگۈچى ئاراڭلاردا مۇئاھىدە بولغان كۇففار قەۋمدىن بولسا، ئۇنىڭ ۋارىسىغا دىيەت تۆلەش ۋە بىر نەپەر قۇلنى ئازاد قىلىش كېرەك. ئازاد قىلىدىغان قۇل تاپالمىغان ئادەم، يەنى قۇل ئازاد قىلىشقا قادىر بولالمىغان ئادەم تەۋبىسىنى ئاللاھنىڭ قوبۇل قىلىشى ئۈچۈن ئۈزۈلدۈرمەي 2 ئاي روزا تۇتۇشى لازىم. ئاللاھ ھەممىنى بىلىپ تۇرغۇچى، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى بىر مۆمىننى قەستەن ئۆلتۈرىدىكەن، ئۇنىڭ جازاسى جەھەننەم بولىدۇ. ئۇ جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. ئاللاھنىڭ غەزىپىگە ۋە لەنىتىگە دۇچار بولىدۇ. ئاللاھ ئۇنىڭغا ئاخىرەتتە قاتتىق ئازاب تەييارلايدۇ. ئەي مۆمىنلەر! ئاللاھ يولىغا، يەنى غازاتقا ئاتلانغان ۋاقتىڭلاردا ھەقىقەتلەپ ئىش قىلىڭلار. يەنى مۆمىن ياكى كاپىرلىقى ئېنىق بولغۇچە ئۆلتۈرۈشكە ئالدىراپ كەتمەڭلار. سىلەرگە مۇسۇلمان بولغانلىقىنى بىلدۈرۈپ سالام بەرگەن ئادەمگە دۇنيانىڭ مال-مۈلكىنى، غەنىيمەتنى كۆزلەپ سەن مۆمىن ئەمەسسەن دېمەڭلار. يەنى ئۆلۈشتىن قورقۇپ سالام بەردىڭ دەپ ئۇنى ئۆلتۈرۈۋەتمەڭلار. ئاللاھنىڭ دەرگاھىدا مۇنداقلارنى ئۆلتۈرۈشتىن سىلەرنى بىھاجەت قىلىدىغان نۇرغۇن غەنىيمەتلەر، يەنى ساۋاب بار. ئىلگىرى سىلەرمۇ ئەنە شۇنداق كاپىر ئىدىڭلار. كېيىن ئاللا سىلەرگە ئىماننى ئىلتىپات قىلدى. ئۇلارنى ئۆزۈڭلارغا سېلىشتۇرۇپ ھەقىقەتلەپ ئىش قىلىڭلار. ئاللا سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. مۆمىنلەردىن ئۆزرىسىز، ئەما، توكۇر، كېسەلگە ئوخشاش ئۆزرىسى بارلار بۇنىڭدىن مۇستەسنا. جىھادقا چىقمىغانلار ئاللا يولىدا ماللىرىنى، جانلىرىنى تىكىپ جىھاد قىلغۇچىلار بىلەن باراۋەر بولمايدۇ. ئاللا ماللىرىنى، جانلىرىنى تىكىپ جىھاد قىلغۇچىلارنى جىھادقا چىقمىغۇچىلاردىن بىر دەرىجە ئۈستۈن قىلدى. بۇ ئىككى خىل كىشىلەر، يەنى ئۆزرىسى بولۇپ جىھادقا چىقمىغانلار ۋە جىھادقا چىققۇچىلارنىڭ ھەممىسىگە ئاللا جەننەتنى ۋەدە قىلدى. ئاللا جىھاد قىلغۇچىلارغا بۈيۈك ئەجىر ئاتا قىلىپ، ئۇلارنى ئۆزرىسىز تۇرۇپ جىھادقا چىقمىغانلاردىن ئارتۇق قىلدى. ئاللا ئۇلارغا ئۈستۈن مەرتىۋىلەر، مەغپىرەت ۋە رەھمەت ئاتا قىلدى. ئاللا مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئۆزلىرىگە زۇلۇم قىلغۇچىلار، يەنى ھىجرەتنى تەرك ئېتىپ كۇففارلار بىلەن بىللە تۇرغۇچىلارنىڭ جانلىرى پەرىشتىلەر تەرىپىدىن ئېلىنىدىغان چاغدا، پەرىشتىلەر ئۇلاردىن، دىنىڭلارنىڭ ئىشىدا قايسى ھالەتتە ئىدىڭلار؟ دەپ سورايدۇ. ئۇلار، زېمىندا، يەنى مەككە زېمىنىدا بىز دىننى بەرپا قىلىشتىن بوزەك قىلىنغان ئىدۇق، دەيدۇ. پەرىشتىلەر، ھىجرەت قىلساڭلار، ئاللانىڭ زېمىنى كەڭرى ئەمەسمىدى؟ دەيدۇ. ئەنە شۇ ھىجرەت قىلمىغانلارنىڭ بارىدىغان جايى جەھەننەمدۇر. جەھەننەم نېمە دېگەن يامان جاي! پەقەت ئەرلىرىدىن، ئاياللىرىدىن، بالىلىرىدىن چارىسىز قالغان، يەنى ھىجرەت قىلىشقا چارە تاپالمىغان، يول بىلمەيدىغان ئاجىزلار بۇنىڭدىن مۇستەسنا. ئەنە شۇلارنى ئاللا ئەپۇ قىلغاي. ئاللا ناھايىتى ئەپۇ قىلغۇچىدۇر، ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر. كىمكى ئاللا يولىدا ھىجرەت قىلىدىكەن، ئۇ زېمىندا چىقىش يولى ۋە كەڭچىلىك تاپىدۇ. كىمكى ئۆيىدىن ئاللاھنىڭ ۋە پەيغەمبەرنىڭ تەرىپىگە ھىجرەت قىلىپ چىقسا، ئاندىن يولدا ئۆلسە، ئۇنىڭ ئەجرىنى چوقۇم ئاللاھ بېرىدۇ. ئاللاھ ناھايىتى مەغپىرەت قىلغۇچى ۋە ناھايىتى مېھرىباندۇر. سەپەرگە چىققان ۋاقتىڭلاردا كاپىرلارنىڭ ئۆزۈڭلارغا زىيان-زەخمەت يەتكۈزۈپ قويۇشتىن قورقۇپ، نامازنى قەسىر قىلىپ، يەنى تۆت رەكەتنى ئىككى رەكەت قىلىپ ئوقۇساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. كاپىرلار سىلەرگە ھەقىقەتەن ئوپئوچۇق دۈشمەندۇر. ناماز ئوقۇۋاتقان پۇرسەتتىن پايدىلىنىپ، سىلەرنى ئۆلتۈرۈشتىن يانمايدۇ. ئەي مۇھەممەد! سەن مۆمىنلەر بىلەن جىھادتا بىللە بولۇپ، ئۇلارغا ناماز ئوقۇپ بەرمەكچى بولغىنىڭدا، ئۇلارنىڭ بىر پىرقىسى سەن بىلەن بىرلىكتە نامازغا تۇرسۇن. قوراللىرىنى ئېھتىيات يۈزىسىدىن يېنىدا تۇتسۇن. سەجدىگە بېرىپ بولغاندىن كېيىن، ئۇلار ئارقاڭلارغا ئۆتۈپ تۇرسۇن، يەنى ناماز ئوقۇپ بولغان پىرقە ئارقاڭلاردا كۆزەتچىلىك قىلىپ تۇرسۇن. ئۇلارنىڭ ئورنىغا ناماز ئوقۇمىغان ئىككىنچى بىر پىرقە كېلىپ، سەن بىلەن بىرلىكتە، يەنى ئارقاڭدا ناماز ئوقۇسۇن. دۈشمەنلىرىدىن ئېھتىياتچانلىق بىلەن ھوشيار تۇرسۇن. دۈشمەنلىرى بىلەن ئۇرۇشۇشقا تەييار تۇرۇش يۈزىسىدىن قوراللىرىنى يېنىدا تۇتسۇن. كاپىرلار سىلەرنىڭ قوراللىرىڭلاردىن، ئەشيالىرىڭلاردىن غەپلەتتە قېلىشىڭلارنى، شۇنىڭ بىلەن سىلەرگە بىردىنلا ھۇجۇم قىلىشنى ئارزۇ قىلىدۇ. يەنى دۈشمەنلەرنىڭ سىلەرگە ھۇجۇم قىلىش پۇرسىتىگە ئىگە بولالماسلىقى ئۈچۈن، ھەممىڭلار بىرلا ۋاقىتتا يىغىلىپ ناماز ئوقۇماي، يۇقىرىقى ئۇسۇل بويىچە ئوقۇڭلار. ئەگەر سىلەرگە يامغۇر سەۋەبلىك ھەرەج بولىدىغان بولسا ياكى كېسەل بولساڭلار، ئۇ چاغدا قوراللىرىڭلارنى قويۇپ قويساڭلار، سىلەرگە ھېچ گۇناھ بولمايدۇ. ئېھتىياتچان ۋە ھوشيار بولۇڭلار. ئاللا ھەقىقەتەن كاپىرلار ئۈچۈن خورلىغۇچى ئازاب تەييارلىدى. نامازنى تۈگەتكىنىڭلاردا ئۆرە تۇرغان، ئولتۇرغان ۋە ياتقان ھالەتتە ئاللاھنى ياد ئېتىڭلار. خاتىرجەم بولغان چېغىڭلاردا نامازنى پۈتۈن شەرتلىرى بىلەن مۇكەممەل ئادا قىلىڭلار. شۈبھىسىزكى، ناماز مۆمىنلەرگە ۋاقتى بەلگىلەنگەن ھالدا پەرز قىلىندى. دۈشمەننىڭ ئارقىسىدىن قوغلاشقا سۇسلۇق قىلماڭلار. ئەگەر سىلەر قىينالساڭلار، ئۇلارمۇ خۇددى سىلەرگە ئوخشاش قىينىلىدۇ. سىلەر ئۇلار ئۈمىد قىلمايدىغان نەرسىلەرنى، يەنى شېھىت بولۇشنى، ساۋابنى ۋە غەلىبىنى ئاللاھتىن ئۈمىد قىلىسىلەر. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەي مۇھەممەد! سېنى كىشىلەر ئارىسىدا ئاللاھنىڭ كۆرسەتكىنى بويىچە ھۆكۈم قىلسۇن دەپ، ساڭا ھەقىقەتەن ھەق كىتابنى نازىل قىلدۇق، خائىنلارنىڭ تەرىپىنى ئالمىغىن. ئاللاھتىن مەغپىرەت تىلىگىن، ئاللاھ ھەقىقەتەن ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. گۇناھ قىلىش بىلەن ئۆزلىرىگە خىيانەت قىلغۇچىلارنىڭ تەرىپىنى ئالمىغىن. خىيانەتكە ئادەتلەنگەن، گۇناھقا چۆمگەن كىشىنى ئاللاھ ھەقىقەتەن دوست تۇتمايدۇ. ئۇلار خىيانەتلىرىنى ئىنسانلاردىن خىجىل بولۇپ يوشۇرىدۇ. ئاللاھتىن خىجىل بولۇپ يوشۇرمايدۇ. ئۇلار ئاللاھ رازى بولمايدىغان سۆزنى، يەنى بۆھتان چاپلاش، يالغان گۇۋاھلىق بېرىش ۋە يالغان قەسەمنى پىلانلىغان چاغدا ئاللاھ ئۇلار بىلەن بىللە ئىدى. ئۇلارنىڭ قىلمىشلىرىنى ئاللاھ تامامەن بىلگۈچىدۇر. سىلەر شۇنداق كىشىلەركى، ھاياتى دۇنيادا ئۇلارنىڭ، يەنى ئوغرى ۋە خائىنلارنىڭ تەرىپىنى ئالدىڭلار. قىيامەت كۈنى كىم ئاللاھقا قارشى ئۇلارنىڭ تەرىپىنى ئالىدۇ؟ يەنى ئاللاھنىڭ ئازابىنى كىم ئۇلاردىن دەپئى قىلىدۇ؟ ياكى كىم ئۇلارغا ھامىي بولىدۇ؟ كىمكى بىرەر يامانلىق ياكى ئۆزىگە بىرەر زۇلۇم قىلىپ قويۇپ، ئاندىن ئاللاھتىن مەغپىرەت تەلەپ قىلسا، ئۇ ئاللاھنىڭ مەغپىرەت قىلغۇچى، ناھايىتى مېھرىبان ئىكەنلىكىنى كۆرىدۇ. كىمكى قەستەن بىرەر گۇناھ قىلسا، ئۇنى ئۆزىنىڭ زىيىنىغا قىلىدۇ. ئاللاھ ھەممىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. كىمكى كىچىك بىر گۇناھ ياكى چوڭ بىر گۇناھ قىلىپ قويۇپ، گۇناھنى بىگۇناھ ئادەمگە چاپلىسا، ئۇ شۇ بۆھتاننى ۋە ئوپئوچۇق بىر گۇناھنى ئۆزىگە يۈكلىۋالغان بولىدۇ. ئى مۇھەممەد! ئەگەر ساڭا ئاللاھنىڭ پەزلى ۋە مەرھەمىتى بولمىسا ئىدى، ئۇلاردىن بىر گۇرۇھ ئادەم چوقۇم سېنى ئازدۇرۇشنى قەستلەيتتى. ئۇلار پەقەت ئۆزلىرىنى ئازدۇرىدۇ، ساڭا قىلچە زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاللاھ ساڭا كىتابنى، يەنى قۇرئاننى ۋە ھېكمەتنى، يەنى سۈننەتنى نازىل قىلدى. ساڭا سەن بىلمىگەن نەرسىلەرنى، يەنى شەرىئەت ئەھكاملىرىنى ۋە غەيىب ئىشلارنى بىلدۈردى. ئاللاھنىڭ ساڭا پەزلى چوڭدۇر. ئۇلارنىڭ يوشۇرۇن سۆھبىتىنىڭ تولىسىدا خەيرىيەت يوقتۇر. پەقەت سەدىقىگە ياكى ياخشىلىققا ياكى كىشىلەرنى ئەپلەشتۈرۈشكە ئەمر قىلىنغان كىشىلەرنىڭ يوشۇرۇن سۆھبىتى بۇنىڭدىن مۇستەسنا. كىمكى ئۇ ئىشلارنى ئاللاھنىڭ رازىلىقىنى تىلەش يۈزىسىدىن قىلىدىكەن، ئۇنىڭغا بۈيۈك ئەجىر ئاتا قىلىمىز. كىمكى ئۆزىگە مۆجىزىلەر ئارقىلىق توغرا يول ئېنىق بولغاندىن كېيىن، پەيغەمبەرگە، يەنى ئۇنىڭ ئەمرىگە مۇخالىپەتچىلىك قىلىدىكەن، مۆمىنلەرنىڭ يولىدىن غەيرىگە ئەگىشىدىكەن، ئۇنى ئۆز يولىغا قويۇپ بېرىمىز. ئۇنى ئاخىرەتتە جەھەننەمگە كىرگۈزىمىز. جەھەننەم نېمىدېگەن يامان جاي! ئاللاھ ئۆزىگە بىرەر نەرسىنىڭ شېرىك كەلتۈرۈلۈشىنى، يەنى مۇشرىكلىك گۇناھىنى ئەلۋەتتە مەغپىرەت قىلمايدۇ. بۇنىڭدىن باشقىنى ئاللاھ خالىغان ئادەمگە مەغپىرەت قىلىدۇ. كىمكى ئاللاھقا شېرىك كەلتۈرىدىكەن، ئۇ ھەقىقەتەن قاتتىق ئازغان بولىدۇ. ئۇلار، يەنى مۇشرىكلار، ئاللاھنى قويۇپ، پەقەت ئۆزلىرى چىشى نام بىلەن ئاتىۋالغان بۇتلارغا ئىبادەت قىلىدۇ. پەقەت ئاللاھنىڭ ئىبادىتىدىن باش تارتقان شەيتانغا ئىبادەت قىلىدۇ. ئاللاھ شەيتاننى رەھمىتىدىن يىراق قىلدى. شەيتان ئېيتتى: مەن ئەلۋەتتە سېنىڭ بەندىلىرىڭدىن مۇئەييەن ساندىكىلەرنى ئىگىلەيمەن. شۇنداقلا چوقۇم ئۇلارنى ئازدۇرىمەن. ئۇلارنى خام خىيال قىلدۇرىمەن، يەنى ھايات ئۇزۇن، قىيامەت، ھېساب ئېلىش يوق دېگەندەك باتىل ئەقىدىلەرنى كۆڭلىگە سالىمەن. ئۇلارنى چوقۇم چارىپايلارنىڭ قۇلاقلىرىنى يېرىشقا بۇيرۇيمەن. ئۇلارنى چوقۇم ئاللاھنىڭ مەخلۇقاتىنى ئۆزگەرتىۋېتىشكە بۇيرۇيمەن. كىمكى ئاللاھنى قويۇپ شەيتاننى دوست تۇتىدىكەن، ئۇ ئوپئوچۇق زىيان تارتقان بولىدۇ. شەيتان ئۇلارغا يالغان ۋەدىلەرنى بېرىدۇ ۋە ئۇلارنى خام خىيالغا سالىدۇ. شەيتان ئۇلارغا پەقەت يالغاننىلا ۋەدە قىلىدۇ. ئەنە شۇلارنىڭ بارىدىغان جايى جەھەننەمدۇر. ئۇلار جەھەننەمدىن قاچىدىغان جاي تاپالمايدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارنى ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتكە كىرگۈزىمىز. ئۇلار جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. ئاللاھنىڭ ۋەدىسى ھەقتۇر. ئاللاھتىنمۇ راست سۆزلۈك كىم بار؟ يەنى ئاللاھتىنمۇ راست سۆزلۈك ھېچ ئەھەدى بولمايدۇ. ئاللاھ ۋەدە قىلغان ساۋاب سىلەرنىڭ قۇرۇق ئارزۇيۇڭلار ۋە ئەھلى كىتابنىڭ قۇرۇق ئارزۇسى بىلەن قولغا كەلمەيدۇ. كىمكى بىر يامانلىق قىلىدىكەن، ئۇنىڭ ئۈچۈن دۇنيا ياكى ئاخىرەتتە جازالىنىدۇ. ئۇ ئۆزى ئۈچۈن ئاللاھتىن باشقا، ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان ھېچقانداق دوست ۋە ھېچقانداق مەدەتكار تاپالمايدۇ. ئەر-ئايالدىن مۆمىن بولۇپ تۇرۇپ ياخشى ئىشلارنى قىلغانلار جەننەتكە داخىل بولىدۇ. ئۇلارغا قىلچە زۇلۇم قىلىنمايدۇ، يەنى ئۇلارنىڭ قىلغان ئەمەللىرىنىڭ ساۋابى قىلچە كېمەيتىۋېتىلمەيدۇ. ياخشى ئەمەللەرنى قىلغان ھالدا ئۆزىنى ئاللاھقا تاپشۇرغان، ئاللاھنىڭ ئەمرىگە بويسۇنۇپ، ئەمەلىنى خالىس ئاللاھ ئۈچۈن قىلغان، باتىل دىنلاردىن بۇرالغان ھالدا ئىبراھىمنىڭ دىنىغا ئەگەشكەن كىشىدىن دىنىي جەھەتتە ياخشىراق ئادەم بارمۇ؟ ئاللاھ ئىبراھىمنى دوست تۇتتى. ئاسمانلاردىكى زېمىندىكى شەيلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ئاللاھ ھەر نەرسىنى تولۇق بىلگۈچىدۇر. ئەي مۇھەممەد! سەندىن ئاياللار توغرىسىدا پەتىۋا سورايدۇ. ئېيتقىنكى، ئۇلار توغرىسىدا ئاللاھ سىلەرگە پەتىۋا بېرىدۇ. قۇرئاندا سىلەرگە تىلاۋەت قىلىنىدىغان ئاياللارنىڭ مىراسىغا ئائىت ئايەتلەرمۇ پەتىۋا بېرىدۇ. شۇنداق يېتىملەر توغرىسىدا پەتىۋا بېرىدۇكى، سىلەر ئۇلارنىڭ تەيىن قىلىنغان مىراسىنى بەرمەيسىلەر. ئۇلارنىڭ مىراسى قولىمىزدىن چىقىپ كېتىپ قالىدۇ دەپ ئۇلارنى ئەرگە بەرمەيسىلەر. بوزەك قىلىنغان بالىلارنىڭ ھەققىنى بېرىشىڭلار ۋە يېتىملەرگە ھەققانىي بولۇشۇڭلار ھەققىدە پەتىۋا بېرىدۇ. ئاياللارغا ۋە يېتىملەرگە قانداقلا ياخشىلىق قىلساڭلار، شۈبھىسىزكى، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. يەنى شۇنىڭغا ئاساسەن ئاللاھ سىلەرنى مۇكاپاتلايدۇ. ئەگەر بىرەر ئايال ئېرىنىڭ كۆڭۈلسىز بولۇشىدىن ياكى يۈز ئۆرۈشىدىن ئەندىشە قىلسا، ئۇلارنىڭ ئۆزئارا كېلىشىشى ھېچ گۇناھ ئەمەس. كېلىشىش ئۈزۈلۈپ كېتىشتىن ياخشى. ئىنسانلارنىڭ تەبىئىتىگە بېخىللىق سىڭىپ كەتكەن. ئەگەر ئاياللىرىڭلارغا ياخشىلىق قىلساڭلار، ئۇلارغا زۇلۇم قىلىشتىن ساقلانساڭلار، ئاللاھ سىلەرنى مۇكاپاتلايدۇ. ئاللاھ ھەقىقەتەن قىلمىشىڭلاردىن خەۋەرداردۇر. قانچە تىرىشساڭلارمۇ، ئاياللىرىڭلارغا مۇھەببەتتە ۋە دىلنىڭ مايىللىقىدا باراۋەر مۇئامىلىدە بولۇشقا ھەرگىز قادىر بولالمايسىلەر. شۇنىڭ ئۈچۈن بىرسىگە پۈتۈنلەي مايىل بولۇپ، ئىككىنچىسىنى ئېرى باردەكمۇ ئەمەس، يوقتەكمۇ ئەمەس ئېسىپ قويۇلغان ئايالدەك تاشلاپ قويماڭلار. ئەگەر بۇ جەھەتتىكى قۇسۇرلىرىڭلارنى تۈزەتسەڭلار، ئۇلارغا زۇلۇم قىلىشتىن ساقلانساڭلار، ئاللاھ ئەلبەتتە سىلەرگە مەغپىرەت قىلىدۇ، رەھىم قىلىدۇ. ئەگەر ئىككىسى ئۆزلىشىپ كەتسە، ئاللاھ ئۆز پەزلى بىلەن ئۇلارنىڭ بىرسىنى ئىككىنچىسىدىن بىھاجەت قىلىدۇ. ئاللاھنىڭ پەزلى كەڭدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەر ئاللاھنىڭدۇر. سىلەردىن ئىلگىرى كىتاب بېرىلگەنلەرگە ۋە سىلەرگە ئاللاھقا تەقۋادارلىق قىلىشنى تەۋسىيە قىلدۇق. ئەگەر كاپىر بولساڭلار، كۇفرۇڭلار ئاللاھقا زىيان يەتكۈزەلمەيدۇ. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەر ئاللاھنىڭ مۈلكى ۋە مەخلۇقاتىدۇر. ئاللاھ مەخلۇقاتتىن بىھاجەتتۇر، مەدھىيەگە لايىقتۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەر ئاللاھنىڭدۇر. ھەممە ئىشنى باشقۇرۇشقا ئاللاھ يېتەرلىكتۇر. ئەي ئىنسانلار! ئەگەر ئاللاھ خالىسا، سىلەرنى يوق قىلىپ ئورنۇڭلارغا باشقىلارنى كەلتۈرىدۇ، ئاللاھ بۇنىڭغا قادىردۇر. كىمكى قىلغان ئەمىلى بىلەن دۇنيانىڭ نېمىتىنى تىلەيدىكەن، ئۇنىڭغا ئېيتىپ قويغىنكى، دۇنيا ۋە ئاخىرەتنىڭ نېمىتى ئاللاھنىڭ دەرگاھىدىدۇر. بەندە ئۆز پەرۋەردىگارىدىن دۇنيا ۋە ئاخىرەتنىڭ نېمىتىنى تىلىسۇن. ئاللاھ بەندىلىرىنىڭ سۆزىنى ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بەندىلىرىنىڭ ئەمەللىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئەي مۆمىنلەر! ئاللاھ ئۈچۈن گۇۋاھلىق بېرىشتە ئۆزۈڭلارنىڭ ياكى ئاتا-ئاناڭلارنىڭ ياكى تۇغقانلىرىڭلارنىڭ زىيىنىغا گۇۋاھلىق بېرىشكە توغرا كەلگەن تەقدىردىمۇ ئادالەتنى بەرپا قىلىشقا تىرىشىڭلار. گۇۋاھلىق بېرىلگۈچى باي بولسا، ئۇنىڭغا بولاشماستىن ۋە ياكى پېقىر بولسا، ئۇنىڭغا ئىچ ئاغرىتماستىن ھامان ئادىل گۇۋاھ بولۇڭلار. ئاللاھ ئۇلارغا سىلەردىن يېقىندۇر، يەنى ئۇلارنىڭ مەنپەئەتىنىڭ نېمىدە بولىدىغانلىقىنى ئوبدان بىلىدۇ. نەپسى خاھىشلىرىڭلارغا ئەگىشىپ، ھەقىقەتتىن بۇرۇلۇپ كەتمەڭلار. ئەگەر تىللىرىڭلارنى تولغىساڭلار، يەنى گۇۋاھلىقتىكى پاكىتنى بۇرمىلىساڭلار ياكى گۇۋاھلىقتىن باش تارتساڭلار، بىلىڭلاركى، ئاللاھ ھەقىقەتەن سىلەرنىڭ قىلمىشىڭلاردىن خەۋەردار بولۇپ تۇرغۇچىدۇر. ئەي مۆمىنلەر! ئاللاھقا، ئاللاھنىڭ پەيغەمبىرىگە ۋە ئاللاھ ئۇنىڭغا نازىل قىلىنغان كىتابقا، يەنى قۇرئانغا ۋە ئىلگىرى ئاللاھ نازىل قىلغان كىتابلارغا، يەنى قۇرئاندىن ئىلگىرى نازىل قىلىنغان ساماۋىي كىتابلارغا ئىمان كەلتۈرۈڭلار. كىمكى ئاللاھنى، ئاللاھنىڭ پەرىشتىلىرىنى، كىتابلىرىنى، پەيغەمبەرلىرىنى ۋە ئاخىرەت كۈنىنى ئىنكار قىلىدىكەن، ئۇ قاتتىق ئازغان بولىدۇ. ئىمان ئېيتقان، ئاندىن كاپىر بولغان، ئاندىن ئىمان ئېيتقان، ئاندىن كاپىر بولغان، ئاندىن كۇفردا ئەزۋەيلىگەن، يەنى شۇ كۇفر بىلەن ئۆلگەن كىشىلەرنى ئاللاھ مەغپىرەت قىلمايدۇ ۋە ئۇلارنى توغرا يولغا، يەنى جەننەتكە يېتەكلىمەيدۇ. ئى مۇھەممەد! مۇناپىقلارغا بېشارەت بەرگىنكى، ئۇلار قاتتىق ئازابقا دۇچار بولىدۇ. ئۇلار مۆمىنلەرنى قويۇپ، كاپىرلارنى ۋەلى قىلىۋالىدۇ. ئۇلار كاپىرلارنىڭ قېشىدىن ئىززەت ۋە قۇدرەت تەلەپ قىلامدۇ؟ يەنى كۇپپارلارنىڭ دوستلۇقىدىن ئىززەت ۋە غەلىبە تىلەمدۇ؟ ئىززەت ۋە قۇدرەتنىڭ ھەممىسى ئاللاھقا خاستۇر. ئاللاھ كىتابتا، يەنى قۇرئاندا سىلەرگە نازىل قىلدىكى، سىلەر ئاللاھنىڭ ئايەتلىرىنىڭ ئىنكار قىلىنىۋاتقان ۋە مەسخىرە قىلىنىۋاتقانلىقىنى ئاڭلىغان چېغىڭلاردا، ئۇلار باشقا پاراڭغا كىرىشمىگۈچە ئۇلار بىلەن بىللە ئولتۇرماڭلار. بولمىسا گۇناھتا ئۇلارغا ئوخشاش بولۇپ قالىسىلەر. ئاللا ھەقىقەتەن مۇناپىقلارنىڭ ۋە كاپىرلارنىڭ ھەممىسىنى ئاخىرەتتە جەھەننەمگە توپلايدۇ. ئۇلار، يەنى مۇناپىقلار سىلەرگە ھادىسە كېلىشنى كۈتىدۇ. ئەگەر سىلەر ئاللاھنىڭ نۇسرىتىگە ئېرىشسەڭلار، ئۇلار، بىز سىلەر بىلەن بىللە ئەمەسمىدۇق؟ كاپىرلاردىن ئالغان غەنىيمەتلەردىن بىزگىمۇ بېرىڭلار دەيدۇ. ئەگەر كاپىرلار زەپەر تاپسا، ئۇلار كاپىرلارغا، بىز سىلەردىن غالىپ بولۇپ تۇرۇپ سىلەرنى ئۆلتۈرمىدۇق ئەمەسمۇ؟ سىلەرنى مۆمىنلەردىن ساقلىمىدۇقمۇ؟ دەيدۇ. ئاللا قىيامەت كۈنى ئاراڭلاردا ھەققانىي ھۆكۈم چىقىرىدۇ. ئاللا كاپىرلارغا مۆمىنلەرگە قارشى ھەرگىز يول بەرمەيدۇ. شۈبھىسىزكى، مۇناپىقلار ئاللاھنى ئالدىماقچى بولۇشىدۇ. ئاللا ئۇلارنىڭ ئالدامچىلىقىغا يارىشا جازا بېرىدۇ. ئۇلار ناماز ئۈچۈن تۇرغاندا خۇشياقماسلىق بىلەن تۇرىدۇ. ساۋاب ئۈمىد قىلمايدۇ. نامازنى كىشىلەرگە كۆرسىتىش ئۈچۈن ئوقۇيدۇ. يەنى رىياكارلىق قىلىدۇ. ئاللاھنى پەقەت ئازغىنە ياد ئېتىدۇ. مۇناپىقلار كۇپۇر بىلەن ئىمان ئارىسىدا ئارىسالدى بولۇپ تۇرىدۇ. نە ئۇلارغا، نە بۇلارغا مەنسۇپ ئەمەس. كىمنى ئاللا گۇمراھ قىلغان ئىكەن، يەنى ئۆزلىرىنىڭ خاتا يولغا كىرىۋالغانلىقلىرى سەۋەبلىك ئاللا ئازغۇنلۇقىدا تاشلىۋەتكەن بولسا، ئۇنىڭغا ھەرگىزمۇ توغرا يول تاپالمايسەن. ئى مۆمىنلەر! مۆمىنلەرنى قويۇپ كاپىرلارنى ۋەلى قىلىۋالماڭلار. سىلەرنىڭ زىيىنىڭلارغا، يەنى مۇناپىق ئىكەنلىكىڭلارغا ئاللاھنىڭ روشەن پاكىتى بولۇشنى خالامسىلەر؟ مۇناپىقلار چوقۇم دوزاخنىڭ ئەڭ ئاستىنقى قەۋىتىگە تاشلىنىدۇ. ئۇلارغا ھەرگىزمۇ ئازابتىن قۇتۇلدۇرىدىغان مەدەتكار تاپالمايسەن. پەقەت مۇناپىقلىقتىن تەۋبە قىلغان، ئەمەللىرىنى تۈزەتكەن، ئاللاھنىڭ كىتابىغا چىڭ يېپىشقان، دىنىنى ئاللا ئۈچۈن خالىس قىلغان، يەنى قىلغان ئەمەلىدىن پەقەت ئاللاھنىڭ رازىلىقىنى كۆزلىگەن كىشىلەر بۇنىڭدىن مۇستەسنا. ئەنە شۇلار مۆمىنلەر بىلەن بىللە، يەنى ئۇلارنىڭ قاتارىدىدۇر. ئاللا مۆمىنلەرگە ئاخىرەتتە جەننەتتىن ئىبارەت بۈيۈك ئەجىر ئاتا قىلىدۇ. ئەگەر ئاللانىڭ نېمەتلىرىگە شۈكۈر قىلساڭلار ۋە ئىمان ئېيتساڭلار، ئاللا سىلەرگە ئازاب قىلىپ نېمە قىلىدۇ؟ ئاللا شۈكۈر قىلغۇچىنى مۇكاپاتلىغۇچىدۇر، ھەممىنى بىلگۈچىدۇر. زۇلۇمغا ئۇچرىغۇچىدىن باشقا ھەرقانداق كىشىنىڭ ئاشكارا يامان سۆز قىلىشىنى ئاللا ياقتۇرمايدۇ. زۇلۇمغا ئۇچرىغۇچىنىڭ زالىمدىن شىكايەت قىلىشىغا ۋە ئۇنىڭغا دۇئايىبەت قىلىشىغا بولىدۇ. ئاللا زۇلۇمغا ئۇچرىغۇچىنىڭ دۇئاسىنى ئاڭلىغۇچىدۇر، زالىمنى بىلگۈچىدۇر. سىلەر ئاشكارا ياكى يوشۇرۇن بىر ياخشىلىقنى قىلساڭلار ياكى بىرەر يامانلىقنى كەچۈرسەڭلار، ساۋاب تاپىسىلەر. شۈبھىسىزكى، ئاللا ئەپۇ قىلغۇچىدۇر، قۇدرەتلىكتۇر. شۈبھىسىزكى، ئاللاھنى ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىنى ئىنكار قىلغانلار، ئاللاھ بىلەن ئۇنىڭ پەيغەمبەرلىرىنىڭ ئارىسىنى، ئاللاھقا ئىشىنىپ پەيغەمبەرلىرىگە ئىشەنمەيمىز دېيىش بىلەن ئايرىۋەتمەكچى بولغانلار، پەيغەمبەرلەرنىڭ بەزىسىگە ئىشىنىمىز، بەزىسىگە ئىشەنمەيمىز دېگۈچىلەر، ئۇنىڭ يەنى ئىمان بىلەن كۇفرنىڭ ئارىسىدا ئوتتۇرا يول تۇتماقچى بولغانلار، ئەنە شۇلار ئىمانىنى دەۋا قىلغان تەقدىردىمۇ راستتىنلا كاپىرلاردۇر. كاپىرلارغا خورلىغۇچى ئازاب تەييارلىدۇق. ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىگە ئىمان ئېيتقان، ئۇلاردىن ھېچبىرىنىڭ ئارىسىنى ئايرىۋەتمىگەن، يەنى ھەممىسىگە ئىمان ئېيتقان كىشىلەرگە ئاللاھ ئۇلارنىڭ تېگىشلىك ئەجىرلىرىنى ئاتا قىلىدۇ. ئاللاھ ناھايىتى مەغپىرەت قىلغۇچىدۇر، ناھايىتى مېھرىباندۇر. ئەھلى كىتاب سەندىن ئۆزلىرىگە ئاسماندىن بىر كىتاب چۈشۈرۈشنى سورايدۇ. ئۇلار مۇسادىن بۇنىڭدىنمۇ چوڭراقىنى سوراپ، بىزگە ئاللاھنى ئاپئاشكارا كۆرسەتكىن دېگەن ئىدى. شۇنىڭ بىلەن ئۇلارنىڭ زۇلمى سەۋەبلىك ئۇلارنى چاقماق سوقتى. ئۇلار روشەن مۆجىزىلەر كەلگەندىن كېيىن موزاينى مەبۇد قىلىۋالدى. كېيىن بىز ئۇلارنى ئەپۇ قىلدۇق. بىز مۇساغا ئۇنىڭ راست پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان مۆجىزىلەردىن روشەن پاكىت ئاتا قىلدۇق. تەۋرات شەرىئىتىنى قوبۇل قىلمىغانلىقلىرى سەۋەبلىك، ئۇلاردىن ئەھدى ئالماق ئۈچۈن ئۈستىگە تۇر تېغىنى تىكلەپ قويدۇق. ئۇلارغا بەيتۇل مۇقەددەس دەرۋازىسىدىن سەجدە قىلغان ھالدا كىرىڭلار دېدۇق ھەمدە ئۇلارغا شەنبىنىڭ ھۆرمىتىنى ساقلاڭلار، يەنى شەنبە كۈنى بېلىق تۇتۇش بىلەن ھەددىڭلاردىن ئاشماڭلار دېدۇق. ئۇلاردىن بۇ ھەقتە مەھكەم ۋەدە ئالدۇق. ئۇلار ئەھدىنى بۇزغانلىقلىرى، ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلىقلىرى، پەيغەمبەرلەرنى ناھەق ئۆلتۈرگەنلىكلىرى ۋە مۇھەممەد ئەلەيھىسسالامغا دىللىرىمىز پەردىلەنگەن، يەنى سۆزۈڭنى چۈشەنمەيمىز دېگەنلىكلىرى ئۈچۈن ئۇلارغا لەنەت قىلدۇق. بەلكى ئاللاھ ئۇلارنىڭ كۇپرى سەۋەبىدىن دىللىرىنى پېچەتلىۋەتتى. شۇڭا ئۇلارنىڭ ئازغىنىسىدىن باشقىسى ئىمان ئېيتمايدۇ. يەنى ئۇلارنىڭ كۇفرى، يەنى ئىسا ئەلەيھىسسالامنى ئىنكار قىلغانلىقلىرى ئۈچۈن ۋە مەريەمگە چوڭ بوھتان چاپلىغانلىقلىرى ئۈچۈن ئۇلارغا لەنەت قىلدۇق. يەنى ئاللاھنىڭ رەسۇلى ئىسا ئىبنى مەريەمنى ھەقىقەتەن ئۆلتۈردۇق دېگەنلىكلىرى ئۈچۈن ئۇلارغا لەنەت قىلدۇق. ۋاھالەنكى، ئۇلارنىڭ ئىسانى ئۆلتۈرگىنىمۇ يوق، دارغا ئاسقىنىمۇ يوق، ۋەلىكىن ئۇلارغا شۈبھە سېلىندى. ئىسانى ئاستۇق دەپ گۇمان قىلىپ، ئىسا ئەلەيھىسسالامغا ئوخشاپ قالغان باشقا بىرسىنى ئاستى. ئىسا توغرىسىدا ئىختىلاپ قىلىشقانلار ھەقىقەتەن ئۇنىڭ ئۆلتۈرۈلگەنلىكى مەسىلىسىدە شۈبھىدىدۇر. ئۇلار بۇ ئىشنىڭ ھەقىقىتىنى بىلمەيدۇ. گۇمانغىلا ئاساسلىنىدۇ. ئۇلار ئىسانى ھەرگىزمۇ ئۆلتۈرمىدى. بەلكى ئاللا ئۇنى ئۆز تەرىپىگە كۆتۈردى. يەنى ئىسا ئەلەيھىسسالامنى ئاللا ئۇلارنىڭ شەررىدىن قۇتۇلدۇرۇپ، ھۇزۇرىغا ئېلىپ چىقىپ كەتتى. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەھلى كىتابتىن ھەرقاندىقى جان ئۈزۈش ئالدىدا ئۇنىڭغا، يەنى ئىسانىڭ ھەق پەيغەمبەرلىكى ۋە ئاللاھنىڭ بەندىسى ئىكەنلىكىگە ئىمان ئېيتىدۇ. ئىسا قىيامەت كۈنى ئۇلار يەھۇدىيلارنىڭ ئىسانى دارغا ئاستۇق دېگەن دەۋاسىنىڭ ۋە ناسارىلارنىڭ ئىسا ئاللاھنىڭ ئوغلى دېگەن دەۋاسىنىڭ يالغانلىقىغا گۇۋاھ بولىدۇ. يەھۇدىيلارنىڭ قىلغان ھەقسىزلىقلىرى، نۇرغۇن كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن، يەنى ئاللاھنىڭ دىنىغا كىرىشتىن توسقانلىقلىرى ئۈچۈن ئۇلارغا ئىلگىرى ھالال قىلىنغان پاكىز نەرسىلەرنى ھارام قىلدۇق. چەكلەنگەن جازانىنى ئالغانلىقلىرى ۋە كىشىلەرنىڭ پۇل-ماللىرىنى ناھەق يېگەنلىكلىرى ئۈچۈن ئۇلارنىڭ ئىچىدىن كاپىر بولغانلارغا قاتتىق ئازاب ھازىرلىدۇق. ئۇلارنىڭ ئىچىدىكى ئىلمى چوڭقۇر بولغانلارغا، ساڭا نازىل قىلىنغان كىتابقا، يەنى قۇرئانغا، سەندىن ئىلگىرى ئۆتكەن پەيغەمبەرلەرگە نازىل قىلىنغان كىتابلارغا ئىمان ئېيتقان مۆمىنلەرگە، نامازنى ئۆتىگۈچىلەرگە، زاكات بەرگۈچىلەرگە، ئاللاھقا ۋە ئاخىرەت كۈنىگە ئىمان ئېيتقۇچىلارغا جەننەتتە مەڭگۈ قېلىشتىن ئىبارەت كاتتا ئەجىر ئاتا قىلىمىز. ئەي مۇھەممەد! بىز نۇھقا ۋە ئۇنىڭدىن كېيىنكى پەيغەمبەرلەرگە ۋەھىي قىلغاندەك ھەقىقەتەن ساڭا ۋەھىي قىلدۇق. ھەمدە ئىبراھىمغا، ئىسمائىلغا، ئىسھاققا، يەقۇبقا، يەقۇبنىڭ ئەۋلادلىرىغا، ئىساغا، ئەييۇبقا، يۇنۇسقا، ھارۇنغا، سۇلايمانغا ۋەھىي قىلدۇق. داۋۇتقا زەبۇرنى ئاتا قىلدۇق. بىز نۇرغۇن پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. ئۇلارنىڭ ئارىسىدا ئىلگىرى، ئەي مۇھەممەد! ساڭا بايان قىلغانلىرىمىزمۇ بار، ساڭا بايان قىلمىغانلىرىمىزمۇ بار. ئاللا مۇساغا بىۋاسىتە سۆز قىلدى. ئەۋەتىلگەن پەيغەمبەرلەردىن كېيىن، ئاللاھنىڭ ئالدىدا كىشىلەر، يەنى پەيغەمبەر ئەۋەتىلگەن بولسا، ئەلبەتتە ئىمان ئېيتاتتىم ۋە ئىتائەت قىلاتتىم دېگۈچىلەرگە باھانە بولۇپ قالماسلىقى ئۈچۈن، ئىتائەت قىلغۇچىلارغا جەننەت بىلەن خۇش خەۋەر بەرگۈچى، ئاسىيلىق قىلغۇچىلارنى دوزاختىن ئاگاھلاندۇرغۇچى پەيغەمبەرلەرنى ئەۋەتتۇق. ئاللاھ غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. يەھۇدىيلار ۋە ناسارىلار سېنىڭ پەيغەمبەرلىكىڭگە گۇۋاھلىق بەرمىسە، گۇناھى ئۆزىگە. لېكىن ئاللاھ ساڭا نازىل قىلغان قۇرئان ئارقىلىق پەيغەمبەرلىكىڭگە گۇۋاھلىق بېرىدۇ. ئاللاھ قۇرئاننى باشقىلار بىلمەيدىغان ئۆزىگە خاس ئىلمى بىلەن نازىل قىلدى. پەرىشتىلەرمۇ ئاللاھ ساڭا نازىل قىلغان قۇرئانغا ۋە پەيغەمبەرلىكىڭگە گۇۋاھلىق بېرىدۇ. باشقىلار گۇۋاھلىق بەرمىگەندىمۇ، ئاللاھنىڭ گۇۋاھلىقى يېتەرلىكتۇر. شۈبھىسىزكى، كاپىر بولغانلار ۋە كىشىلەرنى ئاللاھنىڭ يولىدىن توسقانلار ھەقىقەتەن قاتتىق ئازدى. شۈبھىسىزكى، كاپىر بولغانلار ۋە زۇلۇم قىلغانلارنى ئاللاھ مەغپىرەت قىلمايدۇ. توغرا يولغىمۇ، يەنى جەننەتنىڭ يولىغىمۇ باشلىمايدۇ. ئۇلارنى پەقەت جەھەننەمنىڭ يولىغا قويۇۋېتىدۇ. ئۇلار جەھەننەمدە مەڭگۈ قالىدۇ. بۇ يەنى ئۇلارنى جەھەننەمدە مەڭگۈ قالدۇرۇش ئاللاھقا ئاسان. ئەي ئىنسانلار! پەيغەمبەر، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالام سىلەرگە پەرۋەردىگارىڭلاردىن ھەق دىن ئېلىپ كەلدى. ئىمان ئېيتىڭلاركى، بۇ سىلەر ئۈچۈن پايدىلىق. ئەگەر ئىنكار قىلساڭلار، يەنى كۇفرىنى داۋاملاشتۇرساڭلار، ئاللاھ سىلەردىن بىھاجەت. چۈنكى ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ئاللاھ بەندىلىرىنىڭ ئەھۋالىنى بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى ئەھلى كىتاب، دىنىڭلاردا ھەددىدىن ئاشماڭلار. ئاللاھنىڭ شەنىگە ھەق سۆزدىن باشقىنى ئېيتماڭلار. يەنى ئاللاھقا شېرىكى ۋە بالىسى بولۇشتىن پاك دەپ ئېتىقاد قىلىڭلار. مەسىھ ئىسا مەريەمنىڭ ئوغلى، پەقەت ئاللاھنىڭ رەسۇلىدۇر. سىلەر گۇمان قىلغاندەك ئاللاھنىڭ ئوغلى ئەمەستۇر. مەريەمگە ئاللاھنىڭ ئىلغا قىلغان كەلىمىسىدۇر. يەنى ئاتىنىڭ ۋاسىتىسىز ئاللاھنىڭ ۋۇجۇدقا كەل دېگەن سۆزىدىن يارىتىلغاندۇر. ئاللاھ تەرىپىدىن كەلگەن بىر روھتۇر. ئاللاھقا ۋە ئۇنىڭ پەيغەمبەرلىرىگە ئىمان ئېيتىڭلار. ئاللاھ، ئىسا، مەريەمدىن ئىبارەت ئۈچتۇر دېمەڭلار. خۇدا ئۈچ دەيدىغان ئېتىقادتىن قايتىڭلار. بۇ سىلەرگە پايدىلىقتۇر. ئاللاھ پەقەت بىر ئىلاھتۇر. بالىسى بولۇشتىن پاكتۇر. ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى شەيئىلەرنىڭ ھەممىسى ئاللاھنىڭدۇر. ئاللاھ يېتەرلىك ھامىيدۇر. مەسىھمۇ، ئاللاھقا يېقىن پەرىشتىلەرمۇ ئاللاھقا بەندە بولۇشتىن ھەرگىز باش تارتمايدۇ. كىملەركى ئاللاھقا بەندىچىلىك قىلىشتىن باش تارتىدىكەن ۋە كۆرەڭلەپ كېتىدىكەن، بىلسۇنكى، ئاللاھ ئۇلارنىڭ ھەممىسىنى قىيامەت كۈنى ھېساب ئېلىش ۋە جازالاش ئۈچۈن ئۆز دەرگاھىغا توپلايدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، ئاللاھ ئۇلارنىڭ ئەمەللىرىنىڭ ئەجرىنى تولۇق بېرىدۇ. نېمىتىنى ئۇلارغا ئاشۇرۇپ بېرىدۇ. ئاللاھقا قۇلچىلىق قىلىشتىن باش تارتقان ۋە كۆرەڭلەپ كەتكەنلەرگە كەلسەك، ئاللاھ ئۇلارغا قاتتىق ئازاب قىلىدۇ. ئۇلار ئۆزلىرى ئۈچۈن ئاللاھتىن باشقا، ئاللاھنىڭ ئازابىدىن قۇتۇلدۇرىدىغان ھېچقانداق دوست ۋە ھېچقانداق مەدەتكار تاپالمايدۇ. ئەي ئىنسانلار! سىلەرگە پەرۋەردىگارىڭلار تەرىپىدىن شانلىق مۆجىزىلەر بىلەن كۈچلەندۈرۈلگەن مۇھەممەد ئەلەيھىسسالامدىن ئىبارەت ئوچۇق دەلىل كەلدى. سىلەرگە روشەن نۇرنى، يەنى قۇرئاننى نازىل قىلدۇق. ئاللاھقا ئىمان ئېيتقان ۋە ئۇنىڭغا، يەنى قۇرئانغا چىڭ يېپىشقانلارغا كەلسەك، ئاللاھ ئۇلارنى ئۆز رەھمىتىگە ۋە نېمىتىگە، يەنى جەننىتىگە داخىل قىلىدۇ ۋە ئۇلارنى توغرا يولغا باشلايدۇ. ئى مۇھەممەد! سەندىن ئاتا-ئانىسى، بالىسى يوق مېيىتنىڭ مىراسى توغرۇلۇق پەتىۋا سورىشىدۇ. ئېيتقىنكى، ئاللاھ ئاتا-ئانىسى، بالىسى يوق كىشى قالدۇرغان مىراس توغرىسىدا پەتىۋا بېرىدۇ. ئەگەر بىر كىشى ۋاپات بولسا، بالىسى بولمىسا، پەقەت بىر ھەمشىرىسى بولسا، ئۇ تەرەكىنىڭ يېرىمىنى ئالىدۇ. ئەگەر ئۇ ئايالنىڭ بالىسى بولمىسا، ئەر بىر تۇغقىنى ئۇنىڭ ۋارىسى بولىدۇ. ئەگەر ئىككى ھەمشىرىسى بولسا، ئۇلار تەرەكىنىڭ ئۈچتىن ئىككى ھەسسىسىنى ئالىدۇ. ئەگەر ۋارىسلار ھەم ئەر، ھەم ئايال بىر تۇغقانلار بولسا، ئۇلارنىڭ ئىچىدىكى بىر ئەرگە ئىككى ئايالنىڭ ھەسسىسى بېرىلىدۇ. ئاداشماسلىقىڭلار ئۈچۈن ئاللاھ سىلەرگە شەرىئەت ئەھكاملىرىنى بايان قىلىپ بېرىدۇ. ئاللاھ ھەر نەرسىنى بىلگۈچىدۇر.